so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Despite, don't, I mean username, okay. So, ندكي قالاتي لن لومي كاب monopoly game قالت استفالي كنت عاطينا قليلنا مالاتي. So we've done this كلم هجي and سن ساعشو مدام سدك ساعت أتحزن أنا عن كيسان أنا قيد المالتي انتهي قبر الله انتهي عليهم مسحق تموتيهم. Let's go. So basically we started here and this is where we're going. So قدي فنان قيد أنا خلق حزني هلق حزني منو مشد UB14 دا سمعه I just call to say I love you دا سمعه منو مشد ابزيا كرابا ربا مسيب لكم how much I care ني هاي سكول ممارتي اوتوغراف صحف زنبرة در فتات سو ابزي بازل قدي فنالي كيدنمو انا ها زذكيرة سحكرت مبل So this one took me about what is it now? ساعت حدن فرقان قوين اللوخة بساعت تشاعتة مالتي سلسة اربعة ساعتة فرقان وسيد ليزو مالتي من اللو اربعة ساعتة فرقان نايقول عقين كتساوت قزيرو مالتي But I must say, I have a therapy when I'm here. I'm sure you know. So, if I'm going to have a good day, I'm going to have a good day. كتحجزني لا وكم actually I'm doing very well I'm getting a lot more closer captain the jammer كله so this edge is almost done بمول إذا جنا لبزي and this is where we're going نتوم دك زي بقولكم سجع هجي نبصغ ما دالوا to say how much I
Ah, we're almost there. That's fine. That's the beauty of it. Parent Mohan. Kaftam Azium Noble de Bahalunagarat Hade is finding the child within. من اللهم كم ستساعدو اللهم دو كم تساعدو غمزي اتوم هل غنيتا دغون قول عدو لغم صومي في الصومي عمونا ذكر دعكم دخل مهنياته نقول هذا السياق على نقر كاين قبر أبزي أكو أرنانين سو كيف توقع غمزي علاقة عدري مالتي كيف توقع أبزي أخر روارك عدري مالتي قن رقص أني أقل تريكس غيرنا اللو مالت كلن كرغبنا يكالكم حبينا أنا اللو أقلين كم قط ما كنتي بقزاو انا سنف ابس دحاني يراغارا جيل يحسب نيره but not so true not quite Come live by. It's actually extremely entertaining. Malasi, hade kad buzuh dimal alas hasab. Inshallah, ma'raf da'abika aba hasab nara loyna bo mraha. I found this extremely to be therapeutic. Bahak enjoy to go bro hulu gizem. Misa enkhon ko lo. Nibayne gin nime jammeri gizem. Yakhan dizirak gizem besar hir lo. And as you can see, galas habi enali allo. Inta falit an, inta sinu no. This is empty, and this is an essence of kamzi team de bahal nagar kser and herkon ka kamzi had mifalay tatarni fkat sur hasra and herral ka khoinu had na kamzi nagarat ma ka news hantzi and her godilatka azia truffle kobram zia truffle puzzle yatbil truffle puzzle. Mistake kuhum. Kamzib flahe jarafte dallo waan tahibur ta'abu khunur lo abkazab dallo humo. I encourage you to try this. Makhniyatu. It will stimulate na'on. Abit tahasas wam challenge diga birna gar kuhunur lami. Zeka ta'akala wa muksa asin ka fatab ntiga buwa malati. Gun. Ntada kamzitak na'abunat kamzih jihna rainu gabro. حنتزي أنت على قديلا everything you've done is gone مشالو ترجمة يقول it's incomplete مالتي أي كبرم yeah sure كتكست قبل كواتساب what that means is that everyone is valuable every piece حنت piece كابتا حنت piece هيتبلد سني أبزيا every piece is important so بزهنا قريقة المهار نزك قبل كلاها it's extremely insightful برغت كابوزح نغر كابوزح قال نغر وقت مهارت قالي خاغن I found this to be more yeah definitely attention to details very inquisitive دقونه reasoning مرحبا تسكش Thank you تسكاي هاي Welcome everyone دبازحكم سب كندا أمريكا عم تقونوا بز ساعت بركة كم زناتي تتسلى لسب ترايو بز ساعت I'm actually finding this very amusing
ساعات حادة ساعات كلتة انت تقبر نير كان حري لومنس جيم اتصاب دك ايز غرف او بازلود It's called madness. Embracing madness. Alexa, add volume. Alexa, add volume. Smack my little thing. بزاك زي Yeah, I think Sudoku does blendy way the numbers way board Sudoku game as you does blend fly no exact the hargwaz hali flights gal and haralina I used to play that game is a puzzle game games as litigation is called on kat gobro hal program telika hagel kat kai sarast mal ter ba'ta malti zegem dalka hat gobro gen كم تفلتوا هل غني عند هركونكا يجي تسول حدا شقر كيف تفتح حياة تعرف عن كده لما نجي أبزي أغا أماني شو مسامي السلام نقول له سلام نقول له يا هراك يغني اللي كبرت يهاب اللي Yeah. Not ka mood ya. So many things you can do here. Welcome everyone. Alexa, add 2 volume. Alexa, cut volume. Alexa, cut 1 volume. من اللغم ناوي مايكل بولت ليريكس اب اوتوغراف تتحفز نوركم هاي سكول كونكو كنت ايك اباهم يوم سكرو
So netom dongerum tmatlo lom. Mzdeka is a game jemir la antoy. Al mzdeka di fanani 4 sa'atin galan khon gize. Nazi aqsar. Rabara balo. Kalikum nagar zirrabi bunallo ma it's just entertain magbar. ننفسنا ازي ريلاكسد هون مود ازي ريلاكسد هون مود يزلو ازي شجر زلوكم سبات متصلوكم ازي انا ديت حسن حديت قطواكم صوميكم تغدو تغدفكم ما انفولو لكم تغدفكم ما يحيش ازي لا نسخون يقوم تهسوي نسخون يقوم تهسوي سنتم مس دكون غزاس لزلو حجي ات ساعتات عليكم سنتلو اي سترونجلي ريكومند زي كم زي بازل مغنياتو ناتم تو بروسس نقطع زوبون كعجزوكم مشال جميرم دغد دود وخونو بتدلت رز المخرخه تحزوام كز دبزع زي انت عايز راينا دقنا نافت مرت سلن صدو تمت تماهيرم دموتسيد مثلنا تحققنكم يكونن بقى بدقس لنا نبر او هيدم تمرت سلا تماهيرم دموتسو كل تمرتي مثلنا انبو بيلنا خا يا غزانا نرسع مالتي اوكي سو ناتي تصاوعيت انتاي تم ازيهم ناش زلهم كوم دمت سغلا يمسلكم ني هم سغا حجي ابنا برا غلن حبيب تصحون انحر دق زي ولكم يو ودنت انديرستاند اند فير بوينت نتم اوريدي دقكم نابتم تتلوخ دلهم كن اتس ابوت تايم ذات يو ريكونسيدر مساكمكم تصرحوا له نغير نعمون هذا نغير نخلطو راح ديكونس عقم ممكن تقمطوا نحرسكم تقولوا عنكم بعلهم تحجزوا سكون زي تقولون حكمكم كا اتصم انترست زلاتهم تحجزوا تدخلوا سبات رخب لهم بيت مرتجن معانا دكنا كم هرلنا تدالو بروجرام يكون نزغل سفولتو لو كل سكنوا حالو كبو نغيري Okay. School is not your friend. Yeah. Mom Eritrea. Right. Tied up scope of Billy Carlo and her devil to win and her zed lecovin. Why are you bothering yourself, brother? This late of the night. سقا كنت زي انرجي ناتكا انر بيس تيناوي اي ثينك قدامي المصحف تنبازل لك مصحف قدسي كم من اسي مالتي that's something I strongly recommend I wish ابوانكم وبتي حجز رداني عم بيبيت زخون ان شاء الله that's the first book I recommend personal development مغنياتي دوزو حكالوت نايسن البونا صحفات سارتون مستوس لو زخون تكنيكال بخوانا ملك تكنيكال بخوانا ملك عند حد لقاء قداميتي كل نقراتنا قبل مدناز تقورنا بفلاي عزينا نوسان بخوانا حجي مسيوتنا اللالي دلنا قلبتك هيبكا خلق زي هيبتك ملقم الكاتنبرز مثلنا
قلقل نقرات كثيرة القبانة أقدم سيصبع تحتوني أطلع إلى الله نوسوا كفسر أبغزو نفسه كفسب عا في ووتوس نتاهي ووتو تقلت رياليتي اللاتو سا بيرسونال رياليتي تبالمش هاي باولوس نقعد عن نتاها تا بيرسونال رياليتي كاب منتايات نتس اندهريلا كابتن هنا بيرسوناليتي دمتس ستة سلسلة مختار الدينا ومنتر كانت متحف نمرصو نوسن مالتي جسك بزح جزء كم زين هالجير كفر بتصحى خم زين هالجير كفر بتصحى هذا بهال نجار على وجهن حد سبب تصحون عايز تحنن يقول يعني ببين عينة interest ببين عينة مخنياتة ببين عينة drives لازم لونا أنا كم زين خادو دمرت كو خيط جبرني ناتي مخنياتة كله كان سبب ما كم جبر زيد اللي خان ويت أنا زخود كو خيط معدي تصحى خون خالي نقول سبكم تحاد في الجنتاي ناتو بيرسونال رياليتي قال ليو خرالو نو سو كفسر اوكي ناتي حق تاع سنتاي ميلو نفسو مرمر على جن يونيفرسال زوبان كل سب نقول سب اليكسا بوز نقول سب مع دخون برينسيبل انحرالين تاي personal reality بهي وتنادلو كابي دمت نمرمار مالتي كل سب what is my personal reality تادلو خواس حقوستي قهيدي اقات عم بزرقو كوالي سقيلة دنصرصر ويسي حاسيبي مزينة بنات نتبول كسب كحسب كمول كسب كحسب خالي am I a leader إلنا نفسنا نحطا مالتي بهي وتيس أنا مرحدي نتاهي وتي مغالب مالتي كون نتابتاهي وتيس أنا مرحدي ندهر ديكون كا نمن تا عايت متسح تتسع مالتي نمبزحت كزي اتسب مرحك خون زيق قولو نقار نحرار اللي خوان تاي بنات سنتك حسب سلزيك بك عن نبينو زي اتا واتسانيا ناتي حساب سزي عدبلو يبولو ندبز حسب كلانا مالتي ندهر مقايرو دلي شب شو اخاب زي عيدي جمر ناتي رياليتي كمز دلو خو تساق اطرح ندار دلو خو تخيد بوكوب كخيد كال سب سام على اطرح كقبر دقد نقار سنتا يو ناتي حساب سنتاي لو كمر مرمس جمرة شعو نافتنا تحق تاتي ورد مالتي ساخا نافتا personality تبهال نقرت ورد بزح بزي personality مالت انتاي المسلم بزح سب كم زمس سب تسبق سلام كل وكا سلام تبل سب سب تخبر سب قلق قلق مزم نو personality مالت انتايو ناي سلسة نقرات دمر مالتي تم سلسة نقرات نقلوم نما تا قداميتي like سرت ناي كلن right now ابهي ودكاس دمر كل تتقبر نجار انت يسمعك how do you feel بزعبه هيوتك اندحر عقابتها لك تسفها لك امنتها لك كاب كل فرهنة صحونك اكلاون امراون بقعتها لك بتنس قتل لك نفس قتل مالال ساتل لك حاكو استخون مالتي انت دعا تن قدام سلسته سلسته key principles الله positive mental attitude ان شاء الله ناتك ناتيتو بلا حساب هاللي كاتم مالا نسكلها قم بحنا تسملكو sound physical health اكلاو بقعت نقهلو اكلاو بقعت كنبل كلنا غمزي ساك كل صوم دا قطر دغاية تساب قلق قلق دي كونس نتي تسرح كالو علامة دا قلق الاكلات كهلو كامل دي سال سيت دماء FFF تبال ساخو انتا مالتيا free from all fears مالتي free from criticism نحجيكا بناي سب سب متن ميزانو بمعدو دهباكاس معاكان ناهي ودكاخت قو رقم زي بلكا free كاب دخنت بزعبا دخنت كفرهاكا خم زي بلو مفتان كفرهاكا خم زي بلو ناعخان ترافتن كاي خلط صحكا دخل نقر كتال الليلو تقل عدمة مخادو كفرهاكا خم زي بلو حمام موت قال لا مسؤول نجار كفرها كاريب ولا جزنس لست نجارات زين ندحر كاب زين ندحر دوان النجار زبال حالي فتحة صليقة مغير دل يوم نجار الله مالتي جي personality نات كاب زيادة أكن أوكي
بيرسوناليتيناتكا بزن بزن نغرات زين يتعقل انت دا بتدخل لله حد يحقس كونكا نسخه خاطر تكون ناتكا هيوت نسخه طرح قناتك بقعات ناتكا هيوت تعقنا كان سبب بمعدو هو دبلكا ويدندكا ويزترفكا it doesn't count at the end مش نفس خاطر تعرف so after بين خاطر هون كلا كم تجدلي يعوت على خدا يلون اوكي كم تجدلي سبت صح على خدا يلون that's it simple and have dear luke كير تجيب بانزيا تا اتجا بابراني نغراتي سلازي زيهم كلهم صنح سمعيتات فوترولكا سمعيتات كا ولودناي تكبارتاتنا يا كايده خا مالتي تتقبرهم نقراتك بمنصر تتحسبو ميزانة تحساس بايد عقان مالتي حجي نبمولو إذا نقرزي لم تتكس بمنصر سخة تأمنا من نقرات بمنصر تحساس باقان دحل كوينو عقان التحساس باقان تاي بسل كم تنس سخة سرع خايا ودتن ندحر كم مولك أساو كتبت سحديك إلكا وددركا أبكن دم سرعي خامس كالو أتسابات ندحر كوينو بتقبرهم نقرات كتس تتعاس ندحر كوينكا أبي وقت كله زيد اليوم نجارات زيت اليوم نجارات نحترم مع الله سكونك حنت كتير قبعة نجار الله أنسها أمرت أمام تغاب نجارات مالتي جت perspective نحتر كتير رفتينك بومن سرقاني ناتكا تكبره ويك على لمدة تغير لمدة نحتر تغيرهم وتصير تغير غيري مالتي جت ناتكا personality كبهال كله مجمرة حساس بقى بمن سر تصغت أمنون تحسبون تجبرون نجارات لمدة تكايقونو نحدسب دبلكايكم كانت سمعت تدغبر يا خاطري او تدغبر دما كدي داكر حقت كوس دا يخل منصر تقول لك زي تدغبر كاركتر ويك هابيتس نولو سمعيتات يفطرلو حجتهم سمعيتات زياده انسباير كون وي انسبيريشن وي ديسبريشن يفطرلو حجت انسبيريشن ندير كوينو كابت دلو نلعل نخعبي بغوص نقود بدجلو دغنا نخغين نفس يتابع مالتي ديسبريشن ندير كوين خا خاب قال سب نكال سب فاليديشن يدل مالتي سو تعتو دم صحايا نم من لاس تاكل يزغلو كتنبب كلخا نو خمزن حرام بيبك خط بصحاق بلاك قالني كز كل حنا دم صنا نهي وتمكرناس كل تفليي اوكي كلنا كل سب اما تصاص تفليي حجي قدمي بزح سب بمعدو يد ودا در مسكال سب مس نفسنا نوش تصميتنا ندهرينا ياكن እግዚአብሔር በጌጋ ይሰራ ነው ድዋን ሰብ እግዚአብሔር በጌጋ ይሰራ ወላ ሀደ ይለን ፍታውና ንተርፎ ፍታውና ደይን ጎብረ ነገር ገለተ ዲቆይን ምስጸጋኻ ምስጠበብካ ምስናኻ የድሌካ ይል ሐስቦ እግዚአብሔር ተፈጥሮ ለተሰብ ሁሉ ግን ወዲት የካረፊ ወዲም የካረፊት ትስኻት ወስዶ ብስኻት አምነ ነገር ወይ ከጽሕካ ኸል ወተከትረፈካ ይኸል ሶ ጸጋታትካ በመለላይ አቆማ ጸቢካ ጠሚትካ ክሰርህ ይመረጽ لازي زيوم نحرجيركا زيوم نحرجيركا زيوم نحرجيركا الى ليست نايمه صحفت غادي فالكا اي دونت ثينك ات وود بي ذا رايت ثينك كم كل سب سام معله نغير نحرالي كن قداميت مصحف من السينا كم بباسكو بو اتوميك هابيتسيا بزعبا لمرتات كامله لاي اوكي دسم تي لمرتات كامله لاي لمرتات كا بجواب كتقواصصر مخال ልምታት ካ ድርቆ ጽርካ ወመንጽር አፍት መገዲና ይልምድኻ ምቁጽጻር ፐርሰናል ዲቨሎፕመንት ናትካ እቲ ንምንታይ ድገብሮ ደበለ ነገርስ ንምንታይ ኢልካ ክትሓትት ክጅምር ኢኻ if you have a why then you will work around it ማለት መገዲኻ ቦቢሉ ዳተ ሰርዓ ከይዲ ማለት አቶሚክ habits is one of the best books አጽራ the power of habits ከንርዳ ንቀሊና ብዛዕባቶም አቶሚካል ታድቀለለት ባል ስኻት ቆጻጻራት ቀል አተሐሳሰብ ኻ ንርኮይና ብመንጽር ስኻት ሐስቦን ተአምነን ትገብረን ንርኮይኑ ትትገብረኻ ንድር ወይ ሕጉስ ገብረካ ወይ ከአጋጣም ዝርከብካሉ ዳተደራባኻ ተይሰብ ይገብረካ ሀብክልቲ ሐዲ ማለት it's like everything you do is እንታይ ባል ፍረመን ፈስቁድስ ባል ነገር አለብሽ ውሽጥኻ ንልምድኻ ክትቋጻጸር ትኽእል ንድሕር ኮንካ ሓደ ካብቲ ዳዓብየ ነገር ዋላ ብእግዚኣብሔር ፅዋዕነ ንልምድኻ ክትቋጻጸር መቓሊ ላይክ ቱ ሃቭ ሰልፍ ኮንትሮል ኣንድ ቢ ቨሪ ኮንሽስ ንነብስኻስ ማዕረት ተሳታፋይ ተዓዛባይ ካ ክትኮነላ ከለኻ ማለት እዩ እዚ ድበዝሕ ግዜ
كم زد تقلل كابتي بزعي حجي سبحو هدو لو نقر استفال خاسبك قبرك هاي قولي تحقق ان انتاي نعخا دب صحكا نسخا مس نفس قاعدة لك زم دناي قال سب انتاي بلك قال سب كبحا أبحا دلو تمام تبقى ما يريو تعين تفردي هبكا قال لي يكون حدر validation validation بvalidation كي تنورو كزي doesn't count at the end كرت مزابير دومس بالكون حساب كات قبر كلها it will go down as the what did you do مستر هبكا بدهابكو خبر خاتي زمت ستحتو مثل قال لهم كانت غير كغلي كونن سو قداميتي بزعبه اللي متطمتنا تنصرح شعوق بزعبه حساسبانا اوكي ثوتس ار ثينجز تو بلا الله ناي بوب كارد بوب براكتر ده حرام بكم نغرات حسابات مخانم تتحاسبكم تخون كتمنيه نغر كتنقا كم زلكا بمنصر تتمالال ابو مرخه بزح زيد مالالس انت دانا بتكبره قيدو سو هيوت كا رياليتي نات كاسنسو سلو زخون ازيغا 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 تنقو كتكون كم زلكا ابتم تحاسبهم نغرات بزح صراح كم زر لي حساب صراح مخانو كرد عنا يقبع مالتي ندهر نزيان سلسة نقراتينا Atomic Habits, The Power of Habits, Thoughts are Things ندهرينا كاوشو عبيت نقر حسب نقلنا نعبنت عود كتكو ندهر اللي خابه يودك عود كتكو زيدة لسبي اللي نقن تلم دتاتنا كاب عودات كنكوون بكا it's just بتعمي ميديا كردو خانا يقمزي بكا مغنيات الدمول او نقر كوينو نروحو يبز جي it is about choices choices نخطتك برد ما مساريحتات كلوة كالو حسابات مساريحتاتي حسابات نحر بدك با كتكم ولو ديك إلكا تدلك حيلنا يا حساب كتكم ولو نحر ديك إلكا يكن نعقو فار سو نحط خانة من ملاش داك الكبر حاو تنببان متحفتي مجمريا متحف كنت جمر كال أمنة نحر عليكم كابا تسخون تعملو له أمنتكم موكستات ونفسعين موكستات مالتي ما بزحت القزي حاليا يمكن بلا يدفرن قن common denominators اللي هم تم core principles كأو يمدوزو دفزو عمالتي كل ما لا تليكونو okay. شعب زعبا لمدتات كان مرمر لمدتات كان هر مرمير كان لمدتات كان هر سعير كان يبي on fire okay. ننبسو دي سعارة كالا نقر كسعراء كأليني so the game the name of the game is win yourself okay سو حتى خامل سلك الكون سفايك بزيان ندحر جميرنا دحر عوت نخد كون دليكا معي بزح ما غيره ده هذا هني بزي كم تصحف كدس شو عدت مصحف اللواني عسرتك زي عسرت حامشتك زي عسر شو منتك زي نتما لالوس كد سمعا أب ما علتاوي نو سوى كف مسان ببقى تكنا ولا غمش مصحف أب كندي كندي مصحفا بيبكا وين هي سحب مثل مصحف سبزار ولا مصحفا بيبكا قلت يكونس كفتا دن ببكايا كندي دخوون ناب تقبارا وسيد كايو سو كم principle انتا يتقبر دار حانت متحفا بيبا وخفتا معرف دن ببكوا حانت حسب ناب تقبارا يوسدا نعا انخ قبرا كل قزي حج انتا يدمسلنا حاد نقر نحر بحساب فليتنا بقبر نخوله يدمسلنا Do you guys agree? بحساب نفولتوس بقبر نخوله يمسلنا جن the definition of life is بحساب تفولتو بقبر نقط قبرو تقبرو ورد دايبي so اتقل ساوي دولو اتي تحسبو بكا كلو بقلم سمع خايق عم متحف مسبب كايو قالو سبات كزارو مسمع خايم تفولتو دمسلكا ناي بحق قطنا بروخ تفتنك اللقاء that's the challenge so اتيوم كوتشس ابساعة زد مخروو نعملت توني روبن هادا كابتن اوت سيمينارس كسات في كل خطة ماركو نقر نحمير انتايو until you get to do it you don't know much كنت نبرخ تقلع لك نسو نخط نتفلطة نخط نبرخ دعابة يكلس نسي that's the biggest challenge you have جي كتزارب كتمخال وي عاوز لدبل كتسمع دلخ خمس لك مخال قلع there's so many things that you can learn to avoid تم core principles قل كابتا زنبب كايا like حانت مزحف عسر تغلطة معرف ندحر الله أخوين كاب نوسو كف معرف حانت نقر ناب تقبار ندحر وسيدك مو كفالنا هيوت كان ندحر جيكا ندحر تطعيم كالا هيوت كان نغد كير ندحر تطعيم كالا نسخاء بعد تبهال جي نابنت كد محمش دعمت تتحت النيركا اينا يمزحف كنبب تتبلن نيركا ناتي چانل لالو نسو مقوام تغنيا غير ردالخوام
نعيد طعام من جبلكم معاد مسحت اللوجن مسجزي خان دايتا مهيرة دهرت الوصول كو سلطانات دايتا مهيرة ناتي recommendation نت ناتي personal reality ناتي personal realities كم يقدر يرو يخل دبل حتى مسحتتكو درقبكو ملسي يوم نعيا قال كيلو مني ناتي personal reality مس نات كا personal reality دهر ماش ليه قبر كوينو أنا دخلت كو كيلت نعها هابس حكاك اللي مالتي so ولكن يجب ان يكون هناك من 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 the best, the like one of the top best selling books the Bible that has survived for like generations is the Bible, and there is no wisdom better than the Bible. That you can kill any Bible with theologist galawin khzar wa kum aydal yana agen tagal galan insa wherever I go kum maltein mijmarin mudain. I try to remind myself nabsay humble kagabra that udullo sarat bumulam kalat mazhabte dambo ma personal development qani sarat amsi like. Is the Bible. So I find a lot of comfort abu. بزح تباب علىه. جن نحنا نوع دلينا نثي تباب دلينا هنن بوغلنا نشجر كير شجر هالينا نشجر نام فتحنا بوغلنا. They're two different things. بزح كذي. I consider nafsis kam man babi hasbay anapologetically malati nafsi ana bizhin babi an babi al hasba bis gize gnen tayata mahire tinkif bizhin maslahat mufqad yekunis tafta dem babqwa nab gibrid wasdas ntaya nda mongol qal sabdan bibin eti khamza ayna tirzina an min bab drion dollo fil likasa ab tigbara Tianawi, that's very humbling. Kabrati Havali Hawi. And it's so beautiful to see Kamzi Akhir Khan Saha Zak Felitadalil Kataram Mbarka. Azidas Lend the default Anagashir Kabr. Azidas Lend. If anything, Ziahajiz Hafkaya, it restores my faith. Mahalas Buzukom Zdoli Sabat, Buzuk Sagagor Zdoli Sabatum Melon. بنتصل لحسب سبعتون مهلا ومكفل لتحقي زني زي الله تمثل ملغطة so yeah كبرتي هابل لي I'd be more than happy حتى تاني دخولو شركة قبر فقادنية life is all about sharing experience أو أرثوذكس تو أب أرثوذكس تو هادو أب أقطع من ده كوينا فيسبوك شيك من ده غير كاب زعبات يتوكس ويعدينا كبس دينغل ماري صحف كوت صحف علو عمية مثلاً صحفية جن شير غيري لو خلا كذي نستدمى like كابا كبس أبنا بوبشنودا Nicaragua of the Mountain, Saint Athanasius, Galizabalu, Kadamot, philosophers, theologians, Trahdecons, philosophers, and Calab, and Netness, but the Kapan Kurda and Nasara Domborulan, Lohiji, Selezena Murmurano again, we struggle malady. So, yeah. نتوم كرم حجي ديت فولتني بقال اجرام فيديو طرح دراخو منو مو كمزا نعين اخو مبول كثر راغب زنبر هنا مو غام فلكم بول كسد تفولتنو خونكم ابزي مالغت تقاد فدالغم اقدم عبيلة نشتي مالغت تقادي فنيرا نساقان تعتبل حنت نجار الله ميت خام ميت خن قات عصارة نخر. There's only one thing 100% controls لنا, and that's our thoughts.
صدقات الليبا تي كاب بنكغا كاب كاردغا كاب نواتكا كاب عبدغا كاب قلد سركا كاليبا يكون انت صدقات الليبا نحساب كانت البنات سنة حسب حسب دمزع كاسبي اوكي تي نعخا حساب كاد زنقع كاسب نحادسب نينات ناي بولك حسبو تقوبو حساب ستريب نتراجير كايو that person نبدل غايات الزكتوز دوت خلي خاهم غوين خاون يساوي تيناتي كل جزء زبلو نقدر نهرالي independent لقنا حسب نقال من دين فولت أنا قدر نمرمر من فولت أنا قدر زيادة كن فولت أنا خالص أبنا نحجز نخالص أبنا سجادر so تيناوي yeah كرس يوانس أفوركي one of the most powerful teachers extremely powerful teachers it's very humbling especially بفل لايك اتوم بعد ما قرب زبلكم مالت ناب حدار ناب قلع زبل صحكم it's extremely complex دقنا كنت باولس عب ملق تاتو دو صحكو نقتر دو نشقرك حدا حدا اوان كنت افرق كنت يوهانس افرقي صبو غير تنتينو والله very young yet very deep very profound so لومي ناتي دمبو مصحفتي I'm becoming very selective نابو أموري زوتو ودبالة نقراسي أبكن دي مسنفل تطرح دي تأساسر مسنفل تطرحون دي تأساسر كوني بحقي that's my lifetime passion anyway هيوات is not all about science there is so much we don't know أبزبق داماي زارب نيري أتا انتاي إيو موياخا سكت لخبات thank you كلاتكم موياي تحت الدلخة ناي أكاديميا انترا خينو آيني تاني خاد لغا أنا أب عدسنا أمام يتمهيرة أبز متسيا مدهاني تتمهيرة دحريقا أب ناي لبن سر أردمن تنكتاتو من انتاي مخانية اسنية so نقتفلت ندحركم كحتي تكاني بزح نقر يسني دحري سنما أزاد سني دحري precision medicine زاد سني بتعم بزح نقر يسني تختفلت عبد الله خان دحرني غير كان جنا كنت لي exactly أبزخ نزار بقولت أنا إحنا جن انتايو أب دبلوما أب جليكم كنا أنا دعم تمهرتي تا تفلت أنا غير كم يقدر كان أبتك بارا تو إلا ما يبحك استم هرسب تا تفلت أنا بقبر خم يقدر يو إلا أنا تي موجودة أب حبرة سب نون مالت يعد سب دكتور كيرو ماسترز كيرو دكتوريت كيرو قلة تبرير تخسر إخان حقو يخلو تقبرت قال يخاجن what's next نزن أسوالو دخاكم وخي عشو نب أب عد كده نكمل تبونير مش علو تي كمين أزنا بورنا أبنت ما باي حاوي accounting graduate قبر كله that was a big deal أرينا بحج دبلوما خانة pointless أب بورس عميت إله I need to hire a candidate which one do you want to see SQR you know what I'm not an expert at crypto. Na I'd have gotten a lot of people from RK. He's an investor. So the Zaba investment in the market. I'm a hand capable. Azim Zawal Sani, Azim Zmulko Sabat, Kogobro Idafir. Gundra will Korsata low and her really have Zaba. كريبتو يخون بزعبا options بزعبا bond بزعبا forex courses alone عقد ساتة فوتق لغا ناي كمبيوتر كورس ناتي لكم ناتي دهوبا كورسات لو كاب basic programming coding ناب like operation systems كله ناتي I don't know انتهر ناتي تفلت اوخنكم انتهر دي تفلت اوخنكم
I'll try to share gabrak fitni kapt contents nusu zadalo. Gunn time mobalku, naib haki, ski abs kamzi buzuhseb, I think tsiana wana msikhayat saniha. Ntaik bil midalokum maslokum. نزخ لكم كله تام سايز لكم بخوف اللي بخد كبل ويا لابوكم بتعبيد فليت هي قال إنه مبالغ كنا نقول أنا نمن تاية تدقبرو تدوسركم قد وسيدة دتوها بين المخري نعاكم كأخوكم okay so كدمي عصير تربعة عمت مالدي عبزم نسم سوالكو بكا بيش تخ قبرت راح يدلنيره سؤال شو بنيروني نسات راح قبري دلنيره أبس مرة إنيفرست ممبر نازنة برة إنجليزي أوجن عمز أودي الرأي شو عصو الدقة okay doctorate في أمريكا what's next إلى حتي تني تمهر that's it تايد هري دام متسرح تمهر تسرح كأود حاش ملتينا برن وأنا هرتا ماهر مسرح دحن رسبكت اللغة المسرحية اللي وكا مانسي دحكم كيركا كوم عين ترجي سلزنا برنا بعدنا وكوم سلزنا وكان هرتا ماهر كا you get a lot of prestigious تقونا بزح كبر زلوي وها كبري وها بكا قلة so كوفا بيلو يلوني بس وان so imagine شعو بزح يرداني نبرن okay أدم هادانا خوينا جميرنا كنا عبدن كلنا تدحيلة تدبلح هادانا تبدل لو هادانا نولدات تقصلهم زلو غيرو مالتي انتا مالتي زي أبكن ديدد حرتيل كوغويد وعل وي إراب كوغويد وعل انتا دعا بدور ور كوينات سريحو أبتقوان انتا مالتي هاري موا أبكن تتحدم انتا دعا دخوان مرزنا غير لامو مستوغ أتودق انتا دعا خوينا ازي تبب سلاز خوينا سوم سرفايب غيرو الحرب كنت ده هرين تروح وجايد وعلو أبجزا لك أكيبهم كي كتولو كمل على سوين جميرهم مالتي زخاء نبحر الشاسع كجيرهم عند أب كنت دي نفحرك قبل تروح وعلو ببعراي ويفرس كيرهم حرسمو وجيرهم كحر الشخ قبل جميرهم كفرس بعراي قلقاء نب تراكتر كم دولة إندستريال معبلا قلم سمة زخاء تمهر تمتي مالتي سلزيت تمهرتي أكاديمية وتمهرت مالتي أكاديميوي كم زلو من فلتو ناب يونيفرسيتي مخاد ديجري قلا زدليو نا إندستريال زمن مسمت مالتي سالساي زمن ناب كوم او تمهرت عدل مركاب مالد ما عبا برستيجيس نيرو أبزياسي حنت كومنت خان ببسانيه سايمن أبت درجة خايك واردن اندي حجي نسغا بعد العلماء أغا نزم أبزي فالمايكم دخونكم زيت فولتني بزعبا زرب دلو نگر أبتنا تي بيجا لكم تماليسكم كتري وادخول يوم ولك أسابات كم زهجد قبرو دلو أزي تحد دخان زرابات مسمسو دقبو ملسيه بيهم سغا دخال أجندات الطغيم أملا جسود مقد خيكيد حتى رابي لبعا غير أخنا قروكمي نتوم تدولي ملغتي تدولي سبات تصنحو نتوم كم عينة سمعت عدلوكم كاني respectively I tell you to save your energy نعيو الحدود مثلا نقر يلا نتوم كنت بتعب كورت رات حسابات كابي كم زمان تزيد فلتو غيركم ناجن دخون كنا سحوة تفتنو جن حادرة نسخهم بيهم تهسي مجرشة ويكا علامة درا اللي كن كالسا من قاعد انكت كالسا رايك انا لين نعي so I encourage you نتخال اكم مهار زدن لسب اي تعان كتسوا نتي حسابي تبوتنو لو نعي يكنا بلو anything نتم كحتليك ونس نسخا الله خايله وين سخت دني لا دخوله كده تايكون النيوتي I don't depend on validation I do what I do مغنيات قال لنا نوع سلزي زيات تسمر الله هراي مس بزح أخبرت
So, أتي تمهرت عم تساتو نزي مثل حجي كم زمن زنبرة زمن ناي إندستري بهالنيرو نسقى أبي يونيفرسيتي مخاد كريديبل مخان كم الرجع قد صورقت بمهلا ويخاطر قبرة عبز ساعة زي ناي بحكي أنا كمهاري ده ليه تبل سر نحرا لي خاص كم زي أحد سحر فله درجة تمهرت خاب زي قد فتيم كانت مرت قلت لي رخب كاخد كون تقول ديجري ماسترز تقبر كاخد كون تقول مرت دلال خاي عين السبجكت أنا كمهاري ده ليه نحري الكاني كمبيوتر كفيت حاجة غريبة كاي غالي دلو انت راخون كامالتي حادة تعرف لي ان شاء الله 7 سبعة لبزي أنس كم هار مدلوه بقى كم هار زدل نجار على طول وان حرا لغين حدا تحفلي it's beautiful it's very humbling أزيد أسدبل نجاري كن مهار متلاينا قلنا تمر تقدم define نقبرة okay كم حوات تاتمر تنقلاد لنا define نقبرة زي حج اللي بزح سبع سنة مع علاني مزال نتبوكم حسب ما بزحت وسب نتبلم دي دترنا يويك أبلم دي نفلطة عينت نتمر تدفنشن يزال لنا لو ما عندك جن، I wish to challenge you. Challenge خو جبركمي. أبتاع definition. نحبر نحبر جيت ما يحلو النفط. Meaning نحتاج تمرت تبهل دلا. And then I'm gonna go into my computer. I'm going to give you gala gala hasabat kubokum ya malati okay so nice so it's very beautiful bahaki azib bahad bel nagari kun mahar midlaina eske gen abzia menalo لايف كمتس زخول كنغران زخول ديفينيشن نايت مرتنعو انتايو اند هابديت لكم كا ولا بتصحف غيركم 14 وانا كومنت كان بكدل دسم بلالي تاكن ما ديفاين كبار تمهرتي انتاي مالت مخانا شو انا حبار ديت مش حلو انا بين اي ترزي تنودل يدلنا نركب كا ديبو دحر دخم اللي سالكي لو ما عند بزعوات عنا يكون كن زارب زلو Okay, so اسكي تا تمرت تدالي وادو لغم سي ديفاين غور لي تمرتي مالتنا عخم سنتاي مالتيا So, بمسارات زن قدامو تسلسته دي تغسكوان زمنات زمن هدنا زمن حرشا زمن اندستري نيرو زي حج دلنا زمن كا زمن information ويكا زمن data تبهال مالت انتاي مهنا اخبر هي تمرتي مالت كاب تسلمات نا برهان زي سقاقر من قد ايو اوكي هايزنبرغ اوكي سي تا فرقة تا statement زبال كايا it resonates well تمرت is literally gaining knowledge and skill to gain ability to put food on the table تا food on the table تسانيحا كرمي زبال كايا نقرقن makes perfect sense okay نزيع definition زيات سام على نحكو كنت مرت مالت كاب سالمات نبرهان دساقا نقري okay تصبو مفتح ناي هو تمرتي ناي منغدي كاب حاده ناب قال عالم ذا ساغاغران اوكي فور ايجوكيشن از نافيجيشن اوكي تمرتي مالت فلتت اوكي فلتت وين راح سو اي ثينك ناي حبر ديت يالو انا دبز احنا سبات دبز حسب سام على اوكي عند ارتقاقي ارموني دبز حسب سام على قلت مرتك بهالكله فلتاتي
دبازح سب سام عالو هايزنبرغ تصنحني education without wisdom is useless. Please define wisdom time alat kamuhan. So dibezhsab intayu tmehrti malat filtat gerid haswa. Filtat nbeinu gun kwanti. Okay? Hada zifelt metan thank you. Dopamine. Hada zifelt gun default ozeno brasab kapt zifelt دفل نجار يقولون بمتحف قدس جرمايا شو عت عسر تربعة مثلاً خا تندفل تجن دفل قدس نجار زي جبر حتى يعني يقولون من فسوا ملك عون دحرية خي مالتي هجي دحر زي اعتردي عتنا خينا تمهرت مالت تباب مالتي أما شرشة تباب نقه الوقع تجبر تعري تباب مالت كا هجي زدلنا يا زمن مجمري حبريتات كب نتحبريتان عقاب تقل قلة كامل كعيرك تدالو تقام تقام مالتي هجي ستاكين نبلو مالتي there is information there is data نت داتا ناب إنفورميشن تغيره ناب حبريتا مالتي تحبريتا خان عقاب دقل قلقة ملكة غير كاتو عمو تحسخا فلتقات نبلو لنا مالتي حجز فلتقات زي نسرح سقع زخيد it has no purpose potential purpose يدولو like potential energy مش نبلو ناب نت حدا سب إلتريك مش كمزي أغير حزوالو تاسوكيت سقع ديتو لأتا إلتريك هاي تحزوني okay. أوه بعرب تتحيف هذا اللاشي مكاي عريتا So, electric ما حاجة خمسة أجركم. That's okay. Power سقع زي حالة ثتا. Okay. Potential تريز اللو. That's okay. تولع electric حزوكم يي مالتي. That's okay. ترى زي تولع عن. I mean تا switch ترى زي تولع عن. تا electric زي. It wouldn't hurt you. It wouldn't harm you. يلن مالتي. والحدد ما تنقر يلن. فلتقتن تبغن كاب خمسة أملك تقامتني أي حيش. Okay. So دبز حسبنا سيرتيفيكيت اب يونيفرسيتي كريد كم سمر اصل قلت له قال اذا عينه ترديت على مو قدم نزي انا قاصلا اوكي رايت ناو نبدخونه بوتا مخاده يدلنا لي طبب كنا نص فلتت كنا نص يا وريتا فلتت كنا نص يو دونت هاف تو جو تو يونيفرسيتي اوكي اي كان جيف يو 6 يونيفرسيتيز ابي اوكي يونيفرسيتي ناي مخاد عدل دحصنا وي كا قدمي له تمرت زي تمهرنا نحكينا تم نخ ناو نخنا بتس نخن بتس حذر لينا فلتت سرت بتروح خن المهرم نخلينا okay اتك ايو تقول that's a potential power لك كم زي electric يركم حسابه okay is اتك ايو اتك ايو in a sense فلتت وهليلك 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 عند حرنا بجبريت وصدقونك كابت زي فلت نسقط خف okay so زي عند حرتر دياتنا خينا نتا فلتت نفلت على لنا انت دا ناب تبب كنك ايرا خوين تسعرنا Let's get started. Okay? Like تمهرتي مالت تباب acquire مقبار مالت. قدامت تبابي نيرو. Okay? نتفل تطم سينو برو نيرو. بحق البونا مالتي. زي university كابد جمر نويح عمتات هيكونا. University مسمتة عبزد حالف قرب عمتات كافم سري ودر لغم ناي كميقر كا معرق وسيكانت industrial infrastructure to come all the number to meet the kirk تبقى تمتسمع له تايكونه هجي حاجه نجر yeah one who can read but don't read is not better than one who cannot read at all The same is true. حدا زفلت نت ديفولت أزينه برو. كابت ولا حدا زفلت سب دحيش سبعي كونت. هجي نتاي خرج دليل لومي. تينك تداليكم كون متى يمكن كم حساس لازم متى. Remember this. تمهرتي أب ساعات زي صراحة إني أخذ كوني زاد الوقا. تباب جن أي جزار صراحة كل الوقا إذا خلاك. Okay. إيش كمان رو؟ تمهرت مقاد. ناب تمهرت خير كا. دبلوما ممتاز. دبلوما ممتاز. أبينا مويا بزيه كدس. سرحتني أنا خد كوني زجبركة نسرحت لا it makes you بكا workforce خد كوني زجبركة تبى له حتىي مهازاي شجرت فتح سب خد جبرك وانت شجرت فتح سك وانت عرض قول مالتي بمنصر تا وانت عرض فتح الله شجرك وانت عرض جنزة بس كات متس كنت عنده يزبل كايو هيزنبرغ تي تجبر كايو وفري تبر كتور الله شجرام مفتح
يتمعك أنا ناس كهان ده جنزب كتقبر تقول أما تشرشة ده حاشا أنا برخد نبري قاتمار أنا فرق عن ميابي يونيفرسيتي ثانية دايما نتصر لقوني على ما قالني نصها ده حاشا أنا برخد نبري سلاز دالي تعبي يا شقر بمفتاح ده حاشا أنا برخد نبري دالي حجي سبنا ده بس حسبنا زي عيسى مع لنا له أوكي ندهر بزعب على جنزب تزاريب كان ندهر سخانا عودنا مخان عب فلتت كان زي قام محب بزح أتا وقت قبر بهجن دحر على كهوينو كم حدا دينبور كم حدا سسع وقلا يدحس أوكي أوكي كم جنا يكون حدا priority عب مزنقاع عب كالو دي تقفزنا برسد بانس عود حدا خا priority نفسو دحشي عموخان تقبب عموخ زنا تفزنا برسبن حدا عينت هيوات كهلوام قالو إلي الحسب I think معريعي مثلن So, زيرنا زيرنا كن المهار اللي حركينا التفوكس كما يجيرنا شجر كنفتح نخل دت أمته شجر بتبابي بفلت أدي كنا بتبابي تفتح so, شجرنا نفتح عقمنا قبلنا دخل نجر تمهر تينا نقول سمع له تزيع زي ما سايز لهم من حوار ديت بس إحنا لنا سكوب زي حمشت صحف لي نحر زي نقول لهنا ردة تغينا so حدر عن دحر تمهر تي أبو أمرك من مساكم هالي دي جروخ تجبرو سنفعت قبلكم ويبقى ببهالخو مسدد صنحه إلنا نبي نيفرست كيد إلنا أنا pro education education مالت جن acquiring skill مالت يلا دعمت okay نعنا دعبينا بعدنا حارسنا نبي university نحركيدو نحر degree جرو نحر جلة تخلص سبكة كخبرة يد تصدق أنا بدلني لمدتات بدلني تبى بدأ خبرة نسبي للمبر شو دش degree جرو سو وقت معي جري يسوع okay so أبنوسو كفهمك كفت degree ده جبرسه دفل هي وقت نبرعينا بركون سجاب نتزن نبرن فلتات نبتوب بزقير كوك زي ما لدي أوكي ودي شو كا ديف كمل لسنا وهاي سو زي أنا حوار ديت ندحر بس إحنا خوينا يا حواتي ما عاد potential يزلنا أوش نوس وكسب أوش تو ده تعدنا تسجعت على له مع أمل لايت أميتنا ترى سرحنا it's pop practical table مثلاً كم you born rich يبلنا you born rich in time مالتي أوشت ناس أنت على اللي ما عاد سجعتها تدل لنا ما عاد وهبتها تدل لنا جن حدا أب نوت كان سبعة نوشتي كنا نتمت ندقينا نتمت ما ننتاجيرو بس حين عن حسب ده بس حسب بزعب هاي education كهيد دليل ده حتى ننتاج بلاني نفس أنت قد كنت عايش adult nurse أنت قبر كنت كمي عايش خون كم زح حسب أنتاي تمخرني ولا ندحر نمتع خذ عدل خايا خلو خلو إميديت لعبهم رد ما تنتاي وده أبي لسرح كجيم مرسل زخل قليل كاس لزغني ولا نوال أبي وقت قليل غير كان تدا قليل جنزب تم صدر الله هنجر that's a choice أب ساعة زي بمن أنت أمر يونيفرسيتي خيكت كا وين يونيفرسيتي شعتش أنا عبنت أنا عاد إنجليزي نبرة لغة تمهرسي نعمت شعتش باوند تويشن في تراي خفلو تنين أبرام نقول دو تو سايتات كا قدر فوزل قاهج كاب يونيفرسيتي قوات خلو لعل أربعة شح باوند إده حزم وات مالت هيوتهم ملو دخفلو أب جزية كورونا زي نورو لقنا بزي أخوين أزم هرنير لايك بزوم لك عام زي مسحبرة تسابي درا خبلو تن كلاسات زي نورو لقنا بتيم زبالة لناي مايكروسوفت كم زوم لك عمالتي تكلاسات بخوم يد مهرو نيرا مالتي لك عقام آغاني بطر حكت مهارو لدخولو لو مشات كاري أكمي شدوشتا يونيفرسيتي انتا دا تشاك يركم من تو ويب سايت كفيتا خاري أكمي تاكت مهارو دخولو زد هباكم تمنا يونيفرسيتي عدلا زير قاكم كهانا أكادامي دبهالا لو باقا آخر جمر كهانا أكادامي أبينا يدرجع لخا بأرتوميتريك ديو بماتماتيكس ديخا ديهر كادر لخا بإلستراشن اندار قور مثلا يتار لو كحق زخا دخول مالت ببيولوجين كيمسترين كرمغنة ديمزور ليخا نعوهم نتتدر لير لخا كورس كتبتسح لحق زخا لو مالت فيزيكس ديو كونتم كيمستر ديو whatever it is كتا مرت تتمهر تتدر لير لخا نعيب حق تفوتا تدر لخا نقر نتبه بزدالوكا I can show you the way I've done it بزحة سبات حقيزنا لنا أنا دكتور ها دكتور شدن مرعاتي قلز لنا that's what we do okay so من على السكر زدالي من على زن يونيفرستات نايت روحو كتمهار اللي انتقل لاب قزا خوانقا خفل زدالي مغنياتو نابي يونيفرستي كتكايد credit hours كتفكر لك بتت يونيفرستي لتمونو صاغ نفع عندها كونكا عندها نبي حق نبي وش تقبل حاجة هاليكا مو فتنة كاس بتنا يفهم كلو تمهر أديك أنو اللي تنهر تندعي لي خايك نشوي ذا
اوكي نبل ابز ساعات توتور دو غبرم دحجوزم سبات قالالو زيم سبات دير لايك ناي وش تونس لا زخونه زب علم دوليام دو كبروا انا زس دوليا يلم دخلوا نغر سلا زخونه عمت مول ده صبيه بلا من وندكم فينيش انت مانث ناي عمت مول تمرتي اكثر حزي مال اغزي ودو مغنياتو كابوش تمس نقال نم تقدمي تحت من الزلو انا منتي غازي على اللي خيا كاب زب مول ودو العينه تمرتا واي دي تشوز ذس اوكي نمنتايز على اللي خيا زين راح نقلص اخيلنا يا اخواتي نمنتايز على اللي خيا نمنتاك تمهر اللي خيا يكون تحته كابتن تمرص عند الله خاص نمنتايز يا مريسكا اوكي نمنتايز يا مريسكا عند حر ناي لبخا عند حر كوينا لايك لبخا دا امنو لو نغر نحر كوين ولا عشرة غزي عند حر وديكا عشرة هذا غزي تتس سنار بيك ديل ناتكا سلا زقونت ودير كام سبع يكون نخون ناتكا حلافي تدوم الزحفل كاسب قلي يكون ناتك حلافي وتدركا مسوش تخان مسرائي خان يتغول مالتي سب مسرائي ودوادا در سب كل قزي دي نغر لوز حادة سب مس وددرو مس نابسو اوكي وددرو مس مس نابسو نابسو ده حشن خون every day ناتكا اندفر مسخا بخندي مئتاويت نابسخا ناب ده حشن ترزتو وستان لخان در كوين قعزاقا I guarantee you 100% you never lose you never lose the only time lose nigerber the only time lose nigerber wuddirna validation and koyn malati oh tsaga intay kiblani oh tsena intay kiblani ta captain celeste seretna iwut hiwat okay the master key to richest bilalla napoleon kill sahafa ta qaddamiti positive mental attitude ta qaliti sound physical health salsayt dima free from all fears yatul captain asat qaltatan ta salsayti mikhulan hna dbaz hna qam nsiatna maqoh hizatna la malati مرفق هو قدس بلنت شوك هبلو اوكي نو سيريسلي دو بوازامسكم نقر انا سيريس نوت مالتي دبز احنا سبات نخيدتنا نمجدنا بفرهينا نعكونا كالو ات سبات بزعبا ناس انتاي لم يحاسبو اي رسبكت يو قن بزعبا ينسون تحاسبو is none of my business مغنياتو نسون عايا بسحنني انا كم سبدا حاشكو يقون دهار حالي شقرنا انتا عقمين دهار عبيت رحك ساقا قرز غل And I'm very lucky. I'm sure look, I'm not make them see that haggos kusulut mazaga. I'm very busy. I'm gonna have to do some stuff. So, because organs we get, because the drukna we, that is bad. Galad Muslim sabat al logan. I tell you, kablu bay. Natay magadi benakal sabat rite kon kon dogo kon natay magadi de kende da akar hat metskal khafte tabogus kulu. And sabah kan taik gabri khal natul muni anagar. نقرب نسالتي مع كنت حواتي الفتوة نقر كلوان دسب لاني نتاعنا زنبرو نابرا نتاعنا دخول المقادي نتاعنا عيد قطمة نقر لقن كينيو ناثي نقال سب فاليديت بمقبارك أو يترفني Does it make sense? Hey doctor. Hi, how you doing? Yeah, I just want to ask you, are you a doctor by qualification, like by credentials? Are you a physician or a pharmacist? I am a pharmacist doctor. Oh, like a PhD? A PhD, yeah. Okay. So, I just want to ask you about ovulating, how it works. If you want to conceive a baby or something, can you explain it about us? I know you are doing... another thing we're talking about other things but just what I want to ask you about that as we speak I'm a person of principle we're talking about how we could get to university so I wouldn't allow you to drift me out of the subject that I set out to do respectfully at the kind of occasion I will do that right now the question in hand is can we go to university I wouldn't be fair to hijack it. Does it make sense? Is that a fair remark? Ovulation and hadrelika, I can give you an animated one information to work out clearly.
Okay, so let's get to the university, to the universities of Locums alone. Dukhwana said we said Dolanera a few days ago, so I'll just share the same text with you. Is that okay? حديث كان صنع قحوي. Is that a fair remark? You ask me next time, and then I'll explain whatever questions you have. I have no problem with that. So, this is where we started. ن دخونه سبي سدولنيره بزعبازي and I will do the same with you guys so عند هركي لكم ولا سكرين شوت كبروهمو and you can go check it قبل تعملكم اوان can you guys see it clearly it's about رايكم مالو Sami, give me 1 minute. I'll explain. Now, university, as in physical university, diha ktkayed dalicha, or is university ktemaharo lutdal zia aradani. And her university ktemaharo lutdal luhoinu t'alamaha. Here are six universities you can learn for free. Intaha tamahaka course kab zegeds. We can look them up in taradalihum, one by one, kriyam nukharina, the open university. So the Open University is a very wealthy, extremely wide one of courses, the law malati. It's got master's course program. There is an undergraduate course, there is a postgraduate course. Every time it's one. No, this is all for free. I'm each other shout of loan ish tell me to know about it. So would you like to pay £9,000 or would you like to pay a subscription? That's a diploma hamalati. Okay, there are paid courses. While I've Open University Nevada, there are paid courses. Even so, okay, Yawate. Wala nishtay dhufur wala antahaliwo. Nisqa abna akhadit amaka abnat kamuchat konka abgaza khonka kutwasdat course day hshaka. We see unnecessarily abhade hinsakhir kaxtim maharo. Okay. Cabo Nabus, there is you have so much freedom, isn't I've had to mark in Tarahino. Is it not a free learning allo, free course allo, and specifically Lidma comes the Bemelka at distance learning could govern Kalala. Ananathe Master's Abs Namaza, Miss Edex Egaria, which I will show you. And I paid £147, but I didn't need the certificate. Diploma at Lenin Abernight, Pavida Leninero, up to ناي فارماسي تمكرو سينما ماذا حاجة ديسيبلين سلا زغنا وخير تم هيريو نعو سو دكتوريت نتاع غبر كله هي نعو سنيايو مغنيات يدلين سلا زنبر سو ابزي كم سري اورو لهم I'll just put the screen back كم سري اورو لهم there are more than 200 qualifications ابز كتم هاروام تقولو كل التايم يتدخونو ببينهم عينة qualifications هالوهم مالوتي زيهم موجلز دمان 400 موجلز دخونه لو مالتي سو يو كان فيزيت بزعبات برينسيبال نايت يونيفرسيتي نتاعي مخانو اوتريتش مالت نتاعي كم زوكابرو ات كورسز تدلي وبزي لايك ببين عين الديسيبلين يو كان جو فايند ات ذا اونلي ثينج ذات ستوبس يو ابز نخاي تغابرو بك انا يلبخهم انت العادي كوين كورس تريحهم تترفو مالتي سو ذاتس ذا فيرست وان اوكي سو اوبن يونيفرسيتي ويل بي ذا فيرست وان Kau, I think I might have got it. Abzi edX. Ta kala iti anem personal edit kamala is edX. I need to log in here.
So as you can see, I'm a member Abzi. I'm logging into my own account. So Teglina Afarki at Spaha. These are courses that I've taken over time. Maluti bzaaba nutrition zimilkat, nutrition and health. Bahafeshu gut microbiome. Bzaak ziyak zarab sami akumen under konku. Bzu open course alone. Kol sab zuhab maluti. Abzaat z specialized gabrodolo kus nutrition, sport and performance nutrition. Mental health and nutrition. Like coding interests las nabarani I would have wanted to have taken some courses in programming malati these are courses that I have taken ba'ali for free wala hada genza bay kafal kullun nazi inta da kafal dele 147 tinqish do kafal niro net diploma inta da dele ana gin sarahtinya khon ya konkun nazi dimaharu lo khut tibab khilwon ya dimaharu lo two different things zia edx ya tibahal zia traywal kho this is the name of the website edx edx Sami, Sami. Technically, nothing. This is recognized. Nabnet is a course. Is a merits. Do one course merits. Do one course. Introduction to food science. Nabnet is a haji. Stanford University is dalo. Zia nae bzaaba to food and health. Zia course is yes. Stanford University deva kato course, and it's credible. It's recognized by kalot neten Stanford University's volta da bolhan zia bolwo. Okay, قدمي از نبرت تحت عند الهاي اتس كولد ذا اوبن يونيفرسيتي تبالتا قدمي از نبرت كا Okay. So the open university idami demalokum idami itomab engineering koma inda mesele interested lokum online courses learning platform mentula le allo Udemy is another university for free this is again ani tetqam kullun gen i know them courses out zello 15 طرح كفيلكاس دل غاي كورس توصلو لتقل بلاتفورمي بزعبانا تو ديسكريبشن ازلكم نتم نقوم قاعد صغم زي بقولكم ابزي اكونكم ابزي اخيركم تريوا تقول لهم سو ماتش اوف مس كومبيتين كمبيوتر كورسز قال ملز له مالتي جي ولا فري تدي كنا تو كورسز ريو اسات 15 20 بيسا زي اكل جنزب نبيسا زي اكل جنزب يونا نتف مالتي وانس يو ار سيرتيفايد يو جوت ذا سيرتيفيكيت مالتي تند لك كريدنشالز لك مالتي حجي اب بزنس ديزاينين ماركتين اي تي قلد امسولو نغرات ذس از فيري كريتيكال انا نبعلي نفلتتين غزينا مشات لزر كباب ساعات زي ام ان ماركتين ام ان بزنس اند ام ان ديفلوبمنت اند بروجرامينج اند ذا بيرسونال ديفلوبمنت اند بروجرامز سو از اوف كورس زي بخفيلون عيد لني غن كاب حسابين ابزيد له قال غا بخاطكم ابز تمهيرم ترى ودي امو ابرا امصيون كبركتو دليم اد بي مور ذان هابي تو هاير يو اوكي يو هاف ا جوب رايت اواي سامي سامي هو انجلش هو زي بمول از تمرتات زي بانجلش وكا حالو قنقاتات زي وهاب اوكي سو يس زياتهم تريم دلغ حجي اب فولكس واجن سامسونج كاسكو AT&T, PNG, bumulo mziatum recognized gabro partnership adallo mna apprenticeship maloti bzaabana engineering weka ntaid bal talaqin kal Coursera de bahalallo ziana bziallo am qadim kariyakum edX ariyakum allo kahana academy aji كهان أكاديمي قال لنا أكاونت بزن بعلم I'll show you so I mean زين دك أي تقوم على البرنامج دك أي تروح ليكون كم تفضلت أو young scientist تدبلوم أنا تلون الحجزم so كم زين ريال لنا أبينا درجة نايت مرت لنا لنفسنا humble بمقبل
مشالو نفس الناس اللي بعلنا نفلت أو جدرنا نفس الناس اللي دخونه إذا قاعد جزء راح يكون كاتم مهارس اللي دخونه أنت دليكا نعيديو قالوا تكون معاهم دلهم سواء كحق جزءهم دخول وبود حالة في سبعة جند حتى تكاد كبروا نجرس اللي دخونه you can start whichever level you like بفلاين توم ولد دخونكم ون دوك ما بيك تحق جزءهم زيت فلتو ناي سامر كورس تحق جزءهم كسدوهم ديدا لهم وي عاقم تسأنكم جناب جزء تحق جزءهم تدلي معات interactive دخونه كورس سالو نابنت دكاب ساعة زي كلت خلاص أقدم على بيلي وسدنا لهم على تي كابتن اللي هو عملت كلت خلاص ناتن انترستين اب كمبيوتر ان بروغرامينج سلو دخونا انا خا مثل دي بالله ابزيا ابزيا امسيا يمهرن مالتي مثلا كوين يمهرن انا كاي يمهرن مالتي بيزك انتدكشن انتو دروين انيميشن اتش تي ام ال سي بلس بلس قال ملد عمسلو زحجي بعد ساعه كنا مزدق كنا نغبر لنا نغرات مالتي ماتماتكس كومو زلينا فرق دبل لو كمستري ولا لهم ذس از ماي اي دي اوكي بحساب دلنا اسكشن مونتا تصحف لي بحساب نحرا لنا اوكي اتس انا هاوي اي سي اي سي ا تكست ثانك يو بلوبري زي اكو هنا اكاديمي تبهال نيم الكاتيف كاليج الله اوكي زي اكو هنا اكاديمي تبهال زي أبيناي درجة لهم بزيجدس أنت أنا بحق في نبت دليل ودرجة نخطب صحيح ليكم هالي بزيك أتبغسوا كلا خطر فكم هيك اللي عدلت لزير خبنا نعين نهرت كاتاتن لهم قال عدلت لزير خبنا كم سلزغنا دبهال كلوت دي بقعد مغنياتهم and I stand on my word with that نايب حق تبغسوا نهرا ليكم you can make this easy peasy okay So screenshot and that go along come nazi it will help you kahana academy na ahum ned qom ndarajun kumaru delay delawom gna beke khadu abeke dem kujumur khamz qolo ze feltu ab telefonom ab social media na facebook na tiktok trah kabz mel 10 daqon maalt wala tkhun had had tibab riom tamahirom na tikbar khosd wan darfatino they can do more in life yes free anyway bella dahar class central de bald malo Okay, we'll go check this one too. I'll show you the website. Take me the message. Can we have a video of the Abazi? Can we accept that? Not here. Class Central. This is another incredible, incredible course. Free certificates are low. Free certifications are low. The partnership with MIT, the technology, Stanford, Google, Amazon, is the partnership with some immediate direct travel. Is the low course that we see. It's just so incredibly insightful. Lately, share the institutions alone as support to go raw. Absolutely, hard to go raw. نزي كورس زي كورسيرا دبالالو بزعبا كورسيرا قال this is another platform زيان بمو لهم platform يانكم سريور لهم حجي موها باع اللينكدين قال دبالو ناتن كورسات قبر له زي قنت تقوز او كورس ناي باع اللينكدين ايدامي ايدكس سكيلشير قال اغن ديار اوكي زياتن قا لعل الشحن كل تميئتن دغونا يونيورسيتي رايك مالولو لعل الشحن كل تميئتن دغونا يونيورسيتي أود صار حسابات حسابهم بنتاع بمحب تمرتي نتاع أكسس كل اللي ويلم ده عملو يعني سبات زد على البرنامج. Okay, you can choose whatever course you like. So, this is one of the best platforms. Outsourcing to go through. While أنت شيت أمد كورس من عقمي واتساكم يمغنياتو كابشعة تشحك في لنا بينيفرسيتي غير تشعة تميتي كفيلة دي غرخة متسي قلنا نعي حدا نايك زيانا تسنتها لني كالاي بناتي بيس ويكا فتنتي زمهارو سالساي بغطة بعملك عن حرينا بزاحة يكون رباعي إميليت لمس إنستشن ستحاهز ونتا مهار كونا بقبرها وعلو لدخول مالتي So way, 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 way better than going to university and her كوميتات بدهتات على بفلاك أزم ورقات تقاح جدي متفقكم وي متسيكم ناي فاند ديركم مني بسخه تنسني سامي سامي انا كابير تراك كيمستري تما يرخ متسقول وبزح قد لي حليفه قدامي عمد قدامي سيمستر بعلي غفيليو ناي ليتي اب لايبراري وردي اي سرح كترخا مستم بارت غبر حدر ممهرتي مهر مخنياتو اوريدي جراجويت كون كان متسيخا فاند سلازي فكر زنبره كن سبرخيبه اوكي سو از ديركم دو لوكو كورسات
credible دغون university بعد Harvard University, MIT, IIT, Cornell University, University of Edinburgh, University of Pennsylvania, Stanford University. أزيم عبيت دبها اليونيفرستات زلوهم programming. Mirror, LinkedIn learning, brilliant. Yeah, LinkedIn is incredible. Like skill focused, it's learned one explicitly. Miss Nusqafalo to go from Sabat, not Scott got a Dalla Audi, way Kababi, but it amet a Merco, the Dalla Malati. You can learn anything that you, literally anything. Skills that learn to the Ahoin, once you subscribe to the course, they can send you to institution for apprenticeship, way internship Malati. So you can technically you can learn anything, okay? Kahana karamilalna academic earth. This is another one. Baal Syria underground garamim hizbam zamuru ti kuinatin galans lazna boram. Academic earth. زيا كم كورسز فلتا بزح awareness يبلين بزعبا where is it academic free courses so Coursera ريكمي and academic earth is here Zaha Rethink Education. Academic Earth was launched on the premises that everyone deserves access to world class education. Zia can bubble come to Alatan Bubalahum. Okay, Laman is in the Mintayu, Bahamainet Ahoinu, Hakon Ugalad will speculation Alan and Bazana Sabat. So entitled Dolozi, Nisabat, Nets and Itemur Tedl, Alam Kadamai class to one and Itemur Tedla, now Alam Dolo Sabat. Internet coordinates and Honda Hidu Kalashan Chatanita Masritu. We built the first collection of free online courses from the world's top universities, Kab Alam Nadulabuls at the Bahala University, video Tata Dalina, Timurta Dalina. The world of open education has exploded since then. So today, our creator lists of online courses are hand selected by our staff to show you the very best offerings of by subject area. We also make sure that this is something for everyone. Whether you want to explore a new topic or advance on a current field, we bring amazing world academic to you for free. Benetza. Okay. So zia haji zakhblakum kollahu bzeh dbeze hesab del unfortunately نحن سب حد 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 سب حمق نقدر نحر نزيحه نتك حق زكاة خلصنا برسبون نسوي بعد سك عملتي كم سري هو أنا خم زيد قبر أنا خم زيد فلت قال خلكم ما يكون كونكر I have so much to give بتعم بزحكو هو بده خل نقدر نيروني سامي سامي I can help you دا تحفلي I understand what it's like جن كاب جزيء وسيلو كفلت أنزف التنسب جلس أبازبل وسميعو بقيرو كابا كتوكم وزخال زنبا رحا بريت أنا بعلو قدي فوي خي so my advice for you is ننا حد حدنا ترى لو ما عند هانا تصرخي بكم مزمال أختي كني write me حموشتي ترى هانا تصنيرو زعلالنا بقبريد فلت أنسب كفلت أن يناتي تألب ناتي تساويت دهرزي فلت أنغوينو كاب تشلاح تزاربار سمعو let them know me كم سباتي فلت أنمو دهار if I don't live up to their expectation then I take it تزيل زغولو ببيلا بيلو دمت زارباتات هاسيا تصرفي نتنوس ولودو كم ناتي عدل دي رخبه سرت أبكن دم تحس زيادة كبايك رح أقول جبرو and some sub agenda أنا دما I'm just ready and I can only provide the opportunity so nothing ناتكم من سرحي نتدل مثلنا ما غيرون مالتي so obviously سقمت فتوى نجار كلواني دسيبلاني نت أنا دخون كوا نجار جن قال سقمت فتوى لك تلا عليه يكون أنت علم أب أبهوتي I am
self-sufficient تنكحت قال لدي كنا نتعد غدا كيدات مسرعي يدوى دادرا مسكال سنتاك بلاني حدا بزو حساب سام على نتبي I'm more than happy to disagree مع لتي مس بزو حساب ديك نخي ساما مع انت داد نعي ديب صحا نقوي نتمال اختم على لتي so yeah my focus ناتي endeavor كجمر كل خوات حزو نقص ولدو كوايز نقص كم ناتي عدل زي رقبة أبي كيدو كم تناتو كم تأنا بقت إز ودق كو كي ودق كبقت كفت أنا زل خوس كم يجري جم this is my focus so you gotta أبت كم زي بزح تناواتي كار بق as you do دقم تسعر سب دم تقوم زرابات كم تقوله it's your responsibility to calibrate كتقبرو gauge كتقبرو سعم دندن الكوين ناقن I think كوميتات نجار قبل لا يخلي مالتي لولي لولي تبل آتي الله مثلني سلام سلام دكتور سلام كم يمسي بي كم يمسي خار خلو نشغم كلهم اكزابير يمسكن مجمرة بتعمل نمسكن تدخلو تقورو زي اللي خبزيك العالم بزوح نقرينا خبخا المهار مالتي بتعمل خابز نقرز خمسكن كادرلي تنكي اوكي ابتي انا هيزي انا ينفرست مهنة تساعد مرتخت بلاد انا حكاسي اب ما ودعتا سرتفكيت ابو خاديوم يا هو حجي قال لي انا لو انا اش جاي دخفلا مالتي اب كنت نعبنت نا يونيفرسيتي كورس توز نحر كون كم ساعه في لاب عاد نجلس نحر كوينو كما بتشع تشحن عم تخفلي سلسل عم تخيد كي اب روسيو ناي قال ما لو سيخ قال على 14 عاد حس كتوز مالتي اذا كن نعبنت انا كورس دخل لهم ماسترز ناي سنه مازا 214 حتى باوند تريات حتى النيره نعي عاد لين نير سيرتيفيكيت بنيات علامه تتباب دامبر سيرتيفيكيت عم سي سرح كدلي لو قال يكون انت دا نسرح كدلي ويك عن عبد الله خم بوتا خوينو بوكو ناي سرح تفتيرو مون اوكتوس دو الكونكورس توز دهلي خم كن كلا لا تتخفل كفليت نعاقب لكم تي دبلوما توز دو تقول يوم وقت دخفل كفليت كو شكر يبلون حجن امنت انا اب سويسرلاند لو دكتوري كم هاري هاغي بركس كم هاري بز مالتي انا ددلي خم هاري كن يسرح دي نعمت نبل سيرتيفيكيت ما هي سيرتيفيكيت وسيد الله أبز عاد خيسر حالي دي إنترناشنال سيرتيفيكيت كه. يا زين يونيفرسيتي دبلوك من لغون أبنت هارفارد يونيفرسيتي سمي أخيات قانية قي ستانفورد سمي أخيات قانية قي إم آي تي سمي أخيات قانية قي جيوك يونيفرسيتي أدنبرا يونيفرسيتي بومو لهم زيهم ويلد رينون فيرست كلاس يونيفرسيتي بال توب 100 يونيفرسيتي بحالة دمر حقوق تمهرتي سو أبزين نحب بسقا خيات كان بأكال كيات كان تمهير كان نسن أو بفيرتشوال تمهير كان بغا سيرتيفيكيت حدا عينتي أنت وين دارو نيرة؟ أبزنا كورونا جزيس. بمولهم تماري. virtually أبزر اللي هو خوينا دمهر نيرة. the same with university ده دالوة تمهر تقاعد. بزعت universityات كا زوتر. سمعت يوانا لما هني هذا بزحس. بنات الثتنة. أبتسود فوتو كورس. بده حسر واقع كم هارو اللي نخ على خاله. ناب university سد تقاعد سب. is specialized in a course in tazay koinu nabnet postdoctoral and koinu postgraduate in her koinu nabnet doctorate nak gebr konka laboratory edleka staw geza khon ka tgebro tqal neger gele ikone nay kul aynet malati nay data science in her koinu ka computer ko tqal ikha of course so tinab university siga mahad ba akal ka mahad nda godele ed metsul lebsaat zi سامي placement حجي عن توي يبل نيرة بزحات institutions تاي قبر الله apprenticeship ويكا placement هي بخا مالتي تكورس مسوسدكا نسن بعلم collaborate قبر I think I've linked in فلا كوم الله نتكورس مسوسدكا نسن they prepare it. advantage ناتو حجي زي okay advantage نايزم تاي they have links مستن نتسقط استوعب الله عود الرخاء مالتي vocational academy ناي electrician كونغل ناي health كونغل نسند they have links مالتي مسوا connected قبل الرخاء مالتي does it make sense لولي ملسي الكلام يقول هو تملسي الكلام دكتور بدعم بدعم بك أبو زوحي خاد حجزنا خمس كنا كعز دلي بوش آخر بك أخ مهار دلي لهم Of course, yeah. Xavier, I will ask you to ask him. Thank you. No, I will let you talk.
Good night. So حدا ويكل تسب حتو ندحر عليك سامي أخم تقدم ما بيلز نقركم زنبركو زي ببروغرام قلي يكون نجميرو راح مزدك أي جيم نتساعد نيرنا تي بازل مالتي سنقدي فنان دكسن عن خواه اللو حيزني كرقارة 4 ساعات مولو لوغو كسر زي بازل كسر حمسي أمون غخا أخم بعل سيني ويقال زلوهم بتعمي صبو زبارة برحيط توصل زتال على نوعنو خملس بعبي لأنا بزازر نبزار استزياءاتينا سو بمدى بتسرع غاليك وننسو بزوح غزي خايزوكم هاي دلني با هاي أزياء دمسكن نتوم نتدلو عبلا لدوخونا ناي نوتسي كومنتس شلالي لكم أفتان نتوقم رعيمكم سلازغوركم ترح مالتي obviously قام ستري هو نعي تكبر النجار يقولوا أنت تعرف هيد تعرف نبر نعي ولا حد نجار كبر نيكل نيجن تايك عيوج هني تخط كم دخل زنا برسة بسر قام زنا جرح تعرف بسر تقول ما ت عبلا على دمتي so أبز ما تقول وان قال لك زي حاجات عم خوين اللي هرايكم ني it's about time we set the prime نجار نجار مالتي out of respect قال نجار كنا جراكم زدالي زنا يربع اكفلي قال دبال زرا وعلى ما ت سلسة و 4 7 إيرانا thank you very much أزيادة مسكن دخونو حد حسر زارو زارو سلسة نبرو نعوهم دهب قوة ملسي نيرو قن قل سبات مشكة تجيرو ما مالتي نبروبوغاندا تتعي مملا نزخول زب قاعد ناوي سمو مالتي I don't think كم زيا جيرا خم زيا بركي ذا قل نمبال ديكونس I have done so much من سينا دتفلي تمام تانو خلوا جن كم ندهر من سينا ها كم تأنو زمن يخ حسب ندهر جميرو زغل سب بخمس عينات هو دخوله أي كلوني مالتي مغنياتو people will start to become leaders leader مالت ننابسر حسب مالتي بنتسلك حسب دخل مالتي so this is just out of respect to the نتوم كم حجزيت فولتنز نوركم سبعة and نتمكم عين التسمعهم بستفل عليهم مهنياتات كا بتصحفون بفيديو انجارة absent them the apology okay قوال اسمارا حتى الله تكي come on board قال اسمرا 1 مينيت قالت ولا لا مثلني اوكي من حتى زي يقول لكم بروحات حواتي I love you and leave you الجنة كل جزء وددرنا مسرائنا مس إعلامنا راح يكون أسيت عند هركم قبل كل نخاء I am confident حوا حاول جنو عقباسكم كون كم من غل مالتي تسفي قبر إيرانا حوي وي حفتي ميت غاميتي رقص أنيا بزحت بلسات من سيات كمت سمخانو رقص أنيا it's a numbers game anyway نحاس بس نقول لسا باي كونن قال لسا بفتل قبر اللو خانو فأقوانا لو كابز نحنا نحاس بس تفلي وخنياتو هي ود بزح بيلرز لوز اللو so but thank you that's very reassuring اتي ناي ادكس زبل كايو دجملنا بليز اب مانجو
أتي. So then the Belkwan Coursera edX Open University, University of the People, Udemy, Academic Earth, Kahana Academy, Bumul Anzien, Benet Akin Maharalun Programatalo. G entered art diploma at Lena Huinun Abnet, I don't know, Kalana Engineering Audun Hulumo, specific to one at course that Lena Tron specialized in Gabber. It's Ranagat if Nan Harab University Kedna, Botavan, Xena was Anani. እንደራ አብዘን ቦታዚን ከነ ተማህርና የግነት ኮርስ ምስወዳነ ነት ዲቡና ዲፕሎማ 140 አንገለን ቅርሽ ገለይ ዋጉ ማይ ቢ ዲፈረንት ገለገለ ኮርስ አጥቃ 15 ገለይ ዋጉ ብንጽል ሞጁል ስትራን ደሊጋ መተቃታ ተፋ ኮርስ ገለን ደሊጋ and that goes a long way እንደራ ሆም ገርና ነተን ኮርስስ ወዝ 9 ብዙህ ኮርስ ብዙህ ረቀት ከንከይ ንቀሊና ብዙህ ነገር ከይተጸብና ማለት አይሆን ንጽር ትትኮን ታመልሲ can you name them again? Okay, Kahana Academy, Ba'an Jemmer, Derejat Mirtana Bzeged, so we can start Kadamaik Pli, Sgab Djalanaya Dereja, Dahriu, at the Open University, undergraduate, postgraduate course, master's, Gerhanga Rulunhal program, Alo Malati, Dahar EdX Alena, specialized Hon course, Kanumar Lunhal, Dahar Coursera Alena, Dahar Udemy Lena, Dahar University of the People alena like Khan Academy leems class central kalena malati okay so ziyaten be shihn 300 la'li shihn 300 ndgona universitat na yalen buhde doq doqrbu course hijib zi anta yallagin knegraz deli dibezet courseat bi english izdalo dibez na dibez universitat malati so ናይ ቋንቋ ጸገም ተራልና ሆይን ካህና አካዳሚ ናይ ቋንቋ ፕሮግራም አለ ወና ኢንግሊሽ ኮርስ አለ እንትን ኢንግሊሽ ከተማርት ደሊ ማለት ካለ ቋንቋ ታጥቃ ሆመ ማለት ኦኬ ሶ ዩ ካን ቴክ አድቫንቴጅ ኦፍ ታት ሶ ሃድ جوز اما اخل نزلو زيان زيان كغاب زكا تحر اكيد في عين بابل كان يلقاو نمبر بمول زي منفسه عين صحفاتين All of this is spiritual books. Ziyan haram yukum aginkum to complete conversation with God. Bumulo amziyam na yi manfasaw tsahifatiyan. Bumulo amziyam they're all... I don't know if you guys can see them. So... I do my very best na te diblo nagar bigabri kemal also zian aghani ratsenawi thank you slater sered kale gala gala zawat nati doctor nher konkas bzaaba amnet ktzarab aygba akan yizbil aynata tamamta allo misleni but there is one very important thing of Zahiwatizia is to know and live with God. Okay? Now flatten Muslim. So I do my homework. I would study Orthodox com course was Mitamaharku, Orthodox doctorate Gabr Desmivalani. It's one of the deepest science ever exists sagahaj amqotkum mer zekel azira zind khone sagahaj zeta betseh amqot malati lomi modern science talks about gut to brain axis amongo kasanan amoran andolo zindna is a new phenomenon new science galagen
Nicodemus of the Mountains انت دا عم بيفكمو قدلتات أبوتات بقدامات قدامت مشالو تحرك بزيكا كورسوس كتسيلهم زنبور قدامات زنبور بوتات زنبورم طبب بزعبا ترانسند اوف غورو زدليهم زنبور نگار سنتاي مخانو and كم كحسب خلاه it just humbles me إحنا قرب تماهرنا يونيفرسيتي قيرنا عن زد ديجري قيرنا لان زارب جن استمر ميروزي ودا فلتا استمر ميروزي ودا عم قات دلو ديسيبليني and ادمي ابن زابيركا I think that's my wish anyway so بزح جزء دقاقي ما بزعب وزارب كله قول وتم كاب what I am نزلكم I say this with a lot of humility before I develop نقول لها أنا خسرت نفسي للزقنة and I don't think ندخل خال أمنة بمن أعسك ممكن تزارب الأخجل there is so much depth أبو so much depth حد كاب كل الناس تبلا من فريتي زي فوليوم 1 شدش شو عتك زي من باب كات دلي تايم كبر دلي من خرج دا كمالتي By the power of our Lord Jesus Christ we began to write the book of the triumphants of the holy fathers who were monks which is called paradise it's so humbling he what I appreciate my life that is in Bali like ma'at mistin tan kam zedlina ma'at yegaza kam zedlina naza like nafs nahna za nahna nana existence ta'amr mukhana okay zia nafsna like it's wala bis nafltat nahri ghas one of the most complex thing in human capacity dridana extra efo galad bahalo nagarat galam shalo zain foltam tay mkhanam suwran way ab taht uqyanus adallo khatamatat way komam da abselu gale some ayne foltam rina captain foltam the most complex de bahal gen it's a human nature volume salo as sequence nay volume atala the paradise of the holy fathers atibel tiom monokase dahim stintalem so abzia gen kemi gara pink gabra yikhil zia hanti comment metsi yalla okay pink way natle yalla misleni zaminer I don't know kamas jemir katkata teleni gen program kujmer kollo سوشيال ميديا كغبر زغددن نغر نهر نيرو ناي ابيل اوان نيرو اوكي ابيل دبال منسي اي ثينك اب نورواي نير مثلن نس متى ذاتس لبي بزود تنخف اوان سينيرو سو زكلتش عن 10 شهر منتن قلبيلو مالتي and sore reason as the jimmer gaberen qadamut video ta ten harri khaym zaaba anzin bzaaba zita ten zaraba bzaaba trauma anxiety grief adult grief
that leads to depression and very vicious chronic traumatic thought processes. نحنا السوت راح ديكون ات اكسبيرينس راح ديكون تاقاوما ناي محبرسبنا دماني دعبي قدلي. Okay, so you need to go back about 5 years. مالتي حجي ندحريت ملسيل كان حري غاية قداميتي تحستين ساعة تبل ناي حمامي قال دبل فيديو قال سريع يا مالتي حجي بفلاي ما عتمن السياتة لو جينا ولا دك عسى تربعة عمد قال خلوه تحزم سدد دوز حجي تسدد فترة الكاميكرا راح ديكون كم حبر سوت ساي not ka reality kitfatter azika bidi babdu khad kayo ta simulates bel khaw social bday was that we are in a social simulation temality ti bihagal bona ka bolodana bolodok mahalal tsanha abana zterf tibab abana zterf mistual tarifu baka babqlmiyana tsanhan haqqata nda kintibtab haqqata nda ararna aina nkhayit kemtfolto kholana our subconscious mind تنهانا subconscious mind بك عبزن بتن بعيننا بإذننا بيلن دقاتو حسابات يعمل يعدلا نحنا نبلو profound الدخونة sort of principle يبلنا جيت قدام اي نحنا قدايرنا ايزنا قرزقن كون دقابرنا بك عتسارت ديم هلاوي سارت دما كان محبر سابي دمت محبر سابي نابنت نسخاص حسابو فرق عدما اي دلني تمكرو قديفو حادة ساب كن محجزي ثلتاني ام صابيلو ما عاد صار في ما عاد زربا ما عاد قال يدربي اللي تو مكراي فلتوني انت كبر كتقال فلتوني شكرنا نفتح عقل ما يفلتوني بقال السمع زربا كنت بطابنا اب نات سا كونشس مايند تقمطت كنت ذاتس ا تريجرينج فاكتور كا ناب كمز ناب نت متخلها ان شاء الله حساب كاترني فكا حتى قاميت كالها دا تيكس ا لوت اوف ثينكينج كمزان صار قاميت كالها غير كانت متسسي نورمال فانكشن دكبر سبكت كون عليك بقى نورمال تبهالس اكندي immediately trigger كوينو كم حجزي قلت انا غير اكن دقاصلو كم زدبل كايو زيام بمول ام تايم ناي تروما ناي ديبريشن ناي انزايتي ناي غريف اندل غريف كرونيك دوغونو vicious thought process غلزلو ام شجرات حج دوغون سبب زمتي خنصرصر غل خري خلخو it doesn't ناي personally it doesn't damage me in personal attack governing good contemplate the gabr kollo ho kastanten kollo ha it hurts so much mkniatu men seconded akel has yallo khnded akel shigar mhla ha irdaka jhetto hetto kha bidgba and hertadiat nqina ta maftahit enta ya ndhril kani baka self worth baka self discovery is the only medicine for this there is only one person who can set us free sahaba alnaina inshallah we have to take share responsibility ji zqbel kollu khunta malati mejemeria elimination process one of the most devastating thing is the gadgets malati kull seb baka ab telephone iz neber we ab screen iz neber we ab television iz neber kullom bedegedu metsu simulation haqqatat malata aykonu ma altawi tada qam haji galitsen yalla ala khado zaminer eske hamush tsahfele indira ala khonka this is a very important point. Thank you. So put it this way. Dukhwane thought kan blokhal nhaj azirak ya dukhwane nagari. Dukhwane thought znqa yimsa borbet kad tenkefka yimsa ba'ayn kha yimsa when it crosses the brain ab amygdala anta idkhon physiological malk khazallo. جزقول سبك اقول لك زي ابندر عبد الخالد كاي خالق بوتا ترى توهيبو حسب كلا ديك البزيكا صرفي واتش ان قال نغير كثر زي تخل اتس ا فيشس سيركل اجي وات ايفر ثوت كروسس يور مايند فيزيولوجيكال بحر كربسال وانا ابنت حسب قد حقس حسب نحر كوين ويدرا خا نغير حقس نغير نحر كوين اكلاتك قد حقس نغير يزي الى تسرعو نيرو ترانسميترز ويك هرمونز تسرح مالتي رايت ذن اند ذير افتر هم ات ذا انسر شعو بمبومن صدما ويد سمع خايه ويد را خايه دحقس نحر كوينو نايت حقواس نزعتا اكلات كاين نزحو بمن صركان صفات تحقواس اكسبرس كبرنا بنت كنستبل ويتسحر او وات ايفر
بو متر كان ناي دسم بد نجر نحريخة أكلات كا شعون شعون نعود خو نزعة تسرح زيوم نيرو ترانسميترز ويك هرمونز نبلو مالتين دحر سنبيت كان تايت قبر كرم حجوك تمن ديت فوت ندحر كونكا هند بد تمن ندحر درا خامسي لكا كرم حجوك تقوي ريت خل فتنة تقوي جن نعود خو ندد ليه كان أبنت نور أدرينالين عند أستال كولينين دبهالو لو نتم ماسل نتم شوالا بقاك سرح تقبرو عين خامس رأيته وإذن خامس سمعت بزعبات من نأمرها أميجلا تصدر لهم أمي ساخا شعون شعون تخول نزعة تسرح حجي دبازة حسب نزناي ناي نزعتات مالت بزعبة هرمونز بزعبة نيرو ترانسميترس بزعبة أمرا وطر دا كردي تالو إلا أي أمنني أوكي سو نزن نزا همت تي راح تباهي لا تسرحت نيرو ترانسميتر ناي تحقاس بلا ناي قواهي بلا ناي سنبادة بلا ناي دستا بلا whatever it is نتا همت تي راح تباهي لا تسرحت أبا أكالات كاكم دي وانت سنة مسلكا أوكي ناي تحقاس هرمون دهر تسري حاسب سبمو نوغو بدن مسبلكا ده حقوس نغر نهار حاسب كاس اتا ناي حقوس تبهال لا نزع ابا اكلات كا كندي ساعه تصنح مسلوكم كن غموتو نابنت ده حقوس نغر حد غزي مسرا خاص اتا نتا حقوس نغرا نسغاخا وي ناي ديسمبر نغر نهار خاص سمباد نسغاخات نغراس كندي ساعه تصنح مسلوكم maybe minutes 3 hours This is one of the most powerful piece of information that was what all of them had. دقائق ثلاث ساعات. Maybe ساعات. Okay. كاتسل. Okay. So نجزي المقطع. No. Not 24 hours. نو ازيا كساب شو عت الساعات او اكلات كات تصنح بموتابلايز كوينو تسبابيرو كاب كاب سيستم خوصه مالتي سغاب شو عت الساعات حج حسبو بدد كتبل كلها ايميديت لنا تليفون كان هركيت كا نو امور خا بخوم برايم هركيت كا اب تليفون كاتريو نغر زلو اغرغر زلو سلام زي هيب ديتا باكا تمان زرع خايو دتفلي حساب نخ حسب زي لا كان تداخوينس كيني ايماجين ومرخص انتاي جنريت كبر كم زلو اخا تغبر ذاتس واي كل غزي ابنا تاي مخري بدد مسبلنا بصولت بمزغانا نجمر شعوو اتليست اسات هام شدا اوت خون اب حنا صلو خنا ملكعو تسفا دهبنا تشالنج دغبرنا نغر ننب شعو ما يزحل نحصب اكلا مقصاص غيرنا ما يزحل نحصب كم زند حر غيرنا نو امرونا انكو بليس كن قطاص ذير از اونلي وان بليس 100% كنترول دلنا بيلا بزعبا انتاي تحسب اي هاف نو كنترول إيرناب زعبا ينتير إيتلو I have no control but I have 100% control أنا بزعبا لو مكخون زدل لنقر كمي غير خسر عيخر عند حد بدقد متس simulation كم زد قبرون خوين one absolute control زل هان سغان خر خوين بكا نعي سلام بده بل نقر مسحف كنت زي خجمر after self affirmation بحسيبة أداري سرع خوم دي خجمر we need to start this so إذا قول ساب تيك توك وعيلو حديرو كان يخمتس أنو رئر لنا فتي كون ويا بسمت يلو زربا حما صرف دربيك قبلنا خلو اتس نوت ذم اتس ذا هرمونز اتس ذا نيرو ترانسميترز كن نسبع عمق زي مردا انتي زغوب حج حد سبع عويل نهر تزاري بو انت دا كوم صرف دري غدي فقيدو تحيله وي نسب دد حاله خوين يسمع كن اول ذي ار دوين از نفس ميم زنا غد لو د لو ام بده د لو ام وطري مانيفستد غبر د لو مالتي سنتا حتى غاني من ملاس قداميت نغر كنغبرا نخل بدد مسبلنا لوكا نغو ساعات ا ادونو ساعه شعات ندهر نتس نيرنا خي نغر محجي ميبي ربع قدل نتس دحر قمتا شعات دلا غزي 15 شدا مرجعات نتا كون كم زلو نسرع ديبريشن انزايتي سيلف داوت سيلف وورث كرونيك دخونه قال نغرات زياتهم دي دونت اكزيست ان اكشوال اسنس كابكونة طبعا لعلي نحنا انترتين قبر حساباتكم وكل دقبرنا This is a proven science by the way Okay So أبكن دي نعوه كم حدا بك أو نور كتكيرو زيت كندو قبر قوم شقر قيرنا نحاسبو Let's think of it as just one piece Right now كل سب مسايز اللي بزا ساعد زيا Right now مسايك اللقاء كانزان دحرال لك أخوين بك أدو حمم نقر دحرال لك أخوين نو حكيم كيد Right now Like نزلت سمع خلقه تقول زند هرال خلقه
ኣብ ክንድኡ ግን ብዛዕባ እቲ ማለ ዝነበረ ብዛዕባ ፅባሕ ድመፅ ነገር ንሕና ተሻቀልካ ትሽገር ሃሊካ ዳትሰ ዲፍረንት ማተር እዚ ጥበብ እዩ ዘድልዩ ሕጂ ጥበብ ስለዘይብልና ኢና ከምኡ ንኸውን ኢለ ዳኣምን ኣነ ኣብዚ ዓዲ ድበዝሕ ግዜ ዲፕሬሽን ና ኣንግዛይቲ ኣብ ቲንኤጀርስ እዩ ዝረአ ንመጀመርያ ግዜ ላይፍ ዲስካቨር ክገብሩ ማኖቨር ክገብሩ ከለዉ ድገጥሞ ማለት እዩ ኣቤላ ፀቲንካ ኣጋጣሚ ኮይኑ ንስኹም ዛዕባ ትሓት ኣለኹ ቲንኤጀርስ ኢትስ ባህርያዊ እዩ ኩልሕና እውን ከምኡን እዮም ነርና ግን ምስ ንዕና ድመስል ምስ ሕብረተሰብና ምስ ብዕድመ ልዕልናን ትሕትናን ዘሎ ኣሕዋትና ኣብ ደገ ወፂኢካ ምፅዋት ሰልፍ ዲስካቨሪ ምግባር ስለ ዝነበረ ስጋዕ ኩንዱ ንሕና ይተወፃዕናን ኣብ ደገ ግን ዩ ሃቭ ቱ ቢ ራይት ፖለቲካሊ ዩ ሃቭ ቱ ቢ ራይት ሶሻሊ ዩ ሃቭ ቱ ቢ ራይት ኢን ዮር ፕሬዘንስ ዩ ሃቭ ቱ ቢ ራይት ተርሚኖሎጂ ትጥቀመሎም ማዓት ነገር ኣሎ ኣንክሽስ ትገብሩና ንደገ ክንወፅእ ከለና ብባህሩ ከዓ ዊ ጎት ቱ ዲፌይ ደ ቶት ኦፍ ቢን ኣፍሬድ ኦፍ ክሪቲሲዝም ግን ብፍላይ ኣብናና ሕብረተሰብ ሲ ዘኩላ ለባም ዘኩላ ዓቕሚ ዘለዋ ዘኩላ ክትምህር ትኽእል ዝነበረት ኣብ ሓይዛ ስቀኢላ ዘላ እንታይ እያ በቲ ዓቕሚ ዘይብሉ ክሰምዕ ትግብኦ ክፃረፍን ሃስያ ከውርድን ስለ ዝርእይዎ ኩሉ ሰብ ተዓጊሱ በቃ ፍርህ ኣለዎ ኣዋን ኣብናና ሕብረተሰብና ከም ዝርእይዎ ዓብ ፍርህ ኣሎ ሕጂ እቲ ሕብረተሰብ ነዚ ፍርህ እዚ ስጋዕ ደይሰዕሮ እቲ ደፍርህ ደሎ ድመስሎ ብማዕዶ ደጉባዕ ብዕሰብ ሽግሩ ከይፈለጠ ንቅድሚት ይመፅእ ማለት እዩ ኣይ ኣም ኦኬይ በቲ ድመፀን ክሪቲሲዝም ከምዚ ድብለኩም ያ ናብ ልበይ ኣይወስደን ኣብ ኦምሮ ይወስደ የስተንቱነ የ ናብ ልበይ ወሲደ ግን ብኡ ልበይ ኣይስበርን እየ ኣይ ውሽ ከምኡ ደይኮነ ነርቶ ዝኸውን ኣይ ውሽ ደለና ማሕበራዊ ጥቅናተ ድተፈለ ነርቶ ትኸውን ነዛ ሕቶካ ንምምላስ ግን ቀዳመይቲ ነገር እቶም ንኣእምሮናስ ክንቀልሶ ክንክል ኣለና ባዕልና ንኣእምሮናስ በዕልና ክንቀልሶ ክንጀምር ኣለና ዲፕሬሽን ኣንግዛይቲ ሰልፍ ወርት ክሮኒክ ፔይን ግሪፍ ገለ ዳኣመሰሉ ግሪፍ ኢዝ ሪል ፕሮፌሽናል ብድኾነ ምልክዕ ካ ክእሉ ኣለዎ ኣብ ዓድና ንድሕር ሓዚንካ ዓበይቲ መኽሩካ ከባቢካ ኣለዎ ኣዝማድካ ኣለዎ ገለ ብዙ ክትሓዝን ከለካ ምስ መን ትሓዝን ግሪፍ ኢዝ ሪል እንደ ክንጎ ስፓይራል ዳውንወርድ ስፓይራል ክኸይድ ክእል ብርግፅ እቶም ካልኦት ነገራት ግን በቃ ሰልፍ ወርት ናና ክንዕቢ ስለ ዘይከኣልና በቃ ደለናስ ዓቕምስ ኣዝዩ ዝተደረተ ስለዝኾነ ኢ ከምኡ ንኸውን ዘለና ዓቕሚ ክብል ከለኹ ደረጃ ትምህርቲ ገለ ማለት እያ ክንኩም ብገጋ ከይትርድእኒ ደረጃ ንቕሓት ማለት እየ ንቕሓት ክብል ከለኹ ብዛዕባ ነፍስና ኣነስ መን ኢልካ ትሓስብ ኣበይ ኣለካ ክንደይ ዳኣክል መገዲ መፅኢካ ለካ ካብቲ ስኻ ክትኮነ ትምነ እንታይ ዝተርፈካ ናብቲ ደልዩ ለካ ክትበፅሕ ከም ውልቀ ሰብ ራእይ ሃሊካ ብ ራእይካ ትሰርሕ እንድሕር ኣለካ ኮንካ ዩል ነቨር ቢ ዲፕረስድ ራእዩ ዘለዎ ሰብ ዩ ዶንት ሃቭ ደ ታይም ቱ ቢ ዲፕረስድ ዩ ክናት ኣፎርድ ቱ ቢ ዲፕረስድ እዚ ሜክ ሰንስ ኣለኹም ዶ ምሳይ ትሽግርና ግን እንታይ እዩ ምሽ ሓደ መደብ ንሰርዕ እትሰራዕናዮ መደብ ናይ ልብና ኣይኮነ ኣብ ከባቢና ትሰማዕናዮ ወይ ካልኦት ሰባት ትገብርዎ ሞ ድበፅሑ ትዓወትሉ ገለ ይኸውን ከምቲ ሰም ትገብሮ ክንገብር ንድሕር ደይክኢልና ኣብቲ ሕብረተሰብ ንመፀና ሃስያ ወይ ካልእ ሰብ ኣብ ርእስና ዘለዎ ኣጠማምታ ምስተቀየረ ንሕና ከዓ ልብና ይስበር ማለት እዩ ኦብቪስሊ ከም ትፈልጥዎ ኣነ ብሊብያ ብሳህራ ብገለቢላ መፅ ወላ ሓደ ተሰወረ ምስጢር የብኣሎ ኢለ ኣምኒ ኣብ መገዲ ድገጥም ብድሆታት ብፍላይ ከዓ ነቶም ገና ደቂ 14 ዓመት ኣለ ከለዎት ሒዞም ካብ ገዞም ዝወፁ ኣነ ዓብየ ወፅ ወዲ 22 ዓመት ምሻሎ ደዋፃን ፈሊጠ ኣበይ ቦታ እንታይ ክገጥመኒ ይኽእል እንዳፈለጥኩ ዝገበርክዎ ነገር እዩ ሶ ካብኡ ናብኡ ልርቢ ኦፍ ኮንፈርት ኣለኒ ኣብቲ ድገጠመ ንገድሊ ወ ብፍታወ የ ከይደየ ድብሎ ነገር ስለዝኾነ ነቶም ብንእሶም ከለዉ ድኮዱ ግን ናትካ ቪዥን እንድሕርሱ ዘይብልካ ከዓ ይሃብ ናት ማለት እዩ ነታ ንወጥ ነታ ሓፃር ሕቶካስ ብዙሕ ሓንዊሐ እያ መስለኒ መልእክተይ ግን እንታይ እዩ ሪመምበር ኣሎ ምሸት ካልእ ዋላ ተደይ ዘኪርኩም ዋትኤቨር ዩ ፊሊን ናው ከምኡ ንክስማዓኩም ድገብረኩም ነዝአ ኣብ ኣካላትኩም ዘሎ ካብታ ተሰርሕትላ ስጋብ 7 ሰዓት ኣብ ይፀንሕ ብፍላጥ ነዚ ሳይክል እዚ ክንቋርፆ ንድሕር ደይ ፅዒርና ቪሽስ ሰርክል እዩ ዝኸይድ ስፓይራል እዩ ዝኸይድ ማለት እዩ ሳብ ምስተሰርሐ ደጋጊምካ ብዛዕባ ወቅቲ ሓሰብ ይገብረካ ሞ ትሓሰብካ ከዓ ከምኡ ዓይነት ነዝአ ክሰርሕ ይገብረካ እዚ ቶት ፊዚዮሎጂካል ማኒፌስቴሽን ላይክ ስፓይራል እዩ ድኸይድ ሕጂ ነዚ ንምግ ንኣብነት መን ኣሎ እቶም ወለዲ ኣለኹም ዶብዚ እስከምቶም ወለዲ ሓደ ፀሓፍለ ኣዩ ጋይስ ፓረንትስ ኣብዚ ዘለኹም
اوكي وينر ثانك يو بتوم ولد نبلنا ابنتنا عقم كل ابنت كبكم يا نرايو تبو على كل ابنتنا عقم كبكم ويكبكنا ولدي دكوا عيت غبور دبلكم من نجر دقيمم دقاقيمم دقاقيمم غبور كله انت تقول ندد مشتون شعو اب كلمهم تصنيهم اغيلومي حساب بموخس حساب بسكوبا لبم تطفلو اوكي كومينا عبينا كل هنا اجي لنفسنا انت لازم نقول لنا نجر تردينا كوم امغان انت لا تردينا اتس اكستريملي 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 ايزي كنا قارص انا ابنت انا تقوم له ميلا مستنفاس اوكي مش قول نهر الله هون كا قولعو كم قولو دامبر كم ادالتي كوم كانتري تتغبرون دلك دبز حنا سبات كن كل خفلتو بقى ببحر قوم سبز قنا مالت رمزي قال عندي غلد بال نجر يلا ندار تغاغي سكوبا وي شبت وي غللا مالتي مصراف قالو كل تري حرم كاب زعد كو سمبرات كيو صفريخه سمبرات ابو عمره خا تغدفو حتى خمس تقونكا حتى خمس فتركي انت خمس تقونكا غلد بال نجر سلازلو سو نزن تحركن سعر كوينا نزن تداخن كن بده كوينا حد نجر كردانا دلو تي امبالسيف توتس منصرت ابو امرنا د مصنزعي كن سعرن حكوينا نعبنت بربره بعت ازاي تذكرنا سكس قاعد عيني حرخرخ بلا نلو بربره تعتم كلن معناتها سقع حج عيني يحمن العيني نفنج عيني يحمن له anyway you're quite right كوميدي بالي لنفسي اكون بربره تعتنا نهر عاوي كاد زاري بكام بيت مرت خيلو نقول لك بوليس ما تسمو وزغه وزدوم سو اتس فيري تريكي بات يا كوم مالتي من صرصار حجي وعدنا دينو بر نغير ايكون نيرو ابزغن يف جوت تو بي كيرفول مانياتو كينيو تو تهار مومنت قصر من ابو مرو مستر نغير سلا زقانه بزعبه نفسهم سي ماني انا الا حاسب ماني انا لو نحاسب واس اب جوزم سلا دكونه فورميليت كبر يو ريلي هاف تو بي كيرفول كاب افكار واتس مرغم من صرف ندا موسولو نغرا نزغ سعرات قلكا مستنفاس مالتي حجي مرة الحرقان النجار النهار تفتير بزغزة which it does يقاتني بزغ زين كل أسلو زغون what I do is like okay everyone in the floor كلها هنا كوفني بالمالتي كلها هنا level نغول كلها هنا نعي breathing position نحز مالتي أبروخ تمتس مالتي كلها غات أبروخ تستنفس intentionally نعان كومون خاسبا دقبرن كي حاسبا عناتي كقبرو دقبرن نغر كدفن كال نغر كقبرا دخل نغر انتاي مخاني كوارت سلزي they've got to remember what they've got to do أنا دماء كاب افكت وتصب قتل طيل زنبرت نجر ان كايند مش عارف مش حركه تقولوا نجر وين بقى كم تدعبينا نخيكو انت قلني حنتي نحي هوتي زد حنت كومبليتلي هوتي زغيرت نجر نحر لها مستنفاسه قدم مجمريا كواليفاين سكور كوكرمي اثرت حد عمت كلام مالتي فارماسيست مانجر كوينه شو عاد شو مونت سبات ببينهم بحر دلو نسوم 30 كسر حكلها بك اكل اقول لي مره عند دبلك رقم عندنا عيل كانت زروه تدل نغير كلام شي مت اوكي كنت غير ابيكا كل التسايكل يتوسط تو سايكل لنا 10 15 سكند فرق دقه اوكي لا مال فرق سايكل فرق دقه كيتوسط كتبلتي هي وقت كاب حاجه تطوا مالتي كنت غواس تدل غتباس تدل نو تيكس هاف ا مينيت تو بريث نتسايكل تي اخا تقارص حجي فور افري توت دمت نعود هون نصر صراحه لو دحرقه كان غير نحت فطيره كونشس كان دحركونكا وي ديبرست غبر كان غير دمتنا او مصي بزعبا امغاغبا غلا بزح سفيح سلو زونه ترستي جن فرق دقه اي كان تشينج يور لايف فرق دقه كيتغبر كتبل يو كان لوز سو ماتش ان يور لايف جي بريزين بزح نغر حقيز نكال كومو نغوخ جمر كله ما يزح المحصابي او امروي كبد بلا نغر كدالو وبو منصر لما مشالو بماي برند حق جميل كاس كاب اتقبل نغرت متصني تقلني افتا مع التلك اخذ حاسب اوريدي استعويت قال له نفس خاص نسق خاص سير كاع الله خوالتي قالوا نغراتكم تشالنج الكبر خكم تصخلو غا اي كان هاف سيلف كنترول قال هذا لك سو نزي اتوم لقد بتصح دخل لك قال السيلف اويرنس بكا كوم خون كم زلا خاص تقول قال لك اركي قرب زغنتات قال تفتف تبلد لها زمسد ستير لها زي ملو معلت التليفون تقول له خاص نايت انا يكون اللي كان حارس بتاع تزاريب كايو دي كانت تيك ات it becomes so politically incorrect mara shagari dkhon ji itsebna nez khamz neger beflight nus wolodo kamz bidkhat kay mitsraq bidkhat kay mitbas sukhirk mihdar mulu kzeha bizey medeb memelalas shigir mukhanu kut nogro khalaha na kha tatsaba ay gebra kha sa fali takhdeb liha khul tfald masleka gala gala ilo stable kamadri ana ba'al moya asni'i ay mazha saba shigir yelo
كومي لا سبوت انت هاجيري نتسب دي كنا تاكيت بعلنا نبعلنا جن كنا مالا لا نقلنا حدا عين كل عمد لنا كوانا تحرق خفت حدا بتحدا حيش تقوين تحرق خفت حدا بتحدا حيش تقوين ببني حشوت ارزق كنا مالا لا نقلنا امبر اب حبر فسبنا دولو تراما grief, depression, anxiety, lack of self-esteem, doubt, fear of criticism, دا مسولو نمن سينا قال انا غير نقيسرح زي اقرا جاو حيزاتو ناي حادة ارنافة اوال ندحر ديكونكا مس حادة بوكب لقبر نقر اوال ندحر ديكونكا قودو لو بكا سب ديكونكا خوينكا خم تسمع اكا تغيرو مالتي and الصغا it's the worst thing you can do بكا ان حادة من اسي بناتسنت كحاسب دولو نغرات نسو انكو نتسع زخون دولو ultimate freedom دولو ولا بقى في موت كوينز ultimate كلت مسحفت الله بزعب ازغ زارب كل وقتن بوانز منيكم زين كان اي سايكولوجي مسحفتين man searches for a meaning تبل حانتي ناي فيكتور فرانكلين انت حانتقاني the choice تبل بفاكي سامتي ناي سامكم ناي holocaust survived غابة سويت تسحفت دي Like every time I read this book, it completely destroys me. And then I should get مرجعات كم زلنا النبي وتقلعت نقدر and it's important كم زنا قرأت السمع خلاها خمس وقتنا ببكلها أتحس سبقة نكال عينة مقرات سلس زسفح شجرنا يفتح عقمها بمصر وتنعخ شجر كوين سمعك by the way نحدا نعيش شجر كوين هذا ندل لابزيا نقول اسمرا ولا حدا دي كونت كتكون تخليها قال لا كتكون تخليها نقول اسمرا بك أبيكم تأتوا لتفع شجر نعيد ما Are you serious? Double could go into earlier. So this sugar is very subjective. Capsid and absid the falale American you, the men's retellna personal reality, wake a normality. So not a hot hot sovan herquine, Capsum negarazium commotes and herquine, and Menesena, Benitzel Cassic, Jimmer Kala law. Okay? So Stephen Covey comes below. The highest level of consciousness is interdependency. Anna Abmoyai, after felt after the event at Aserihe. قال دما نابنت باربير نحركوينو نفع باربير نحركوين تحرق ميكانيك نحركوين نفع ميكانيك نحركوين وي كرييت ا كوميونيتي كل سبغن اب حدا عودي نثق الى طرح كوينو نحرد موغته طرح غزي دباخان حالي ات دازنت ورك بوزه تزاري بمسلني كبر غزيكم كيهزكم قال اوان مدبغرنا خمصينا سلا دهبكم ني لوزوب انجيجمنت بلبي ام اسكن ذس از بيوتيفول اتس فيري هامبلين نشتي دفلت عن نجر نقول لهم كم reassurance مش هلو دفلت أخوين ديكون اسكن أوكي كم زل حسبنا وركس لك لك يو نقطر بلو تحقزوكم نجر كتكون تساي قبر مرحبا آدم أموت سايقا من سيقا مثلاني thank you very much لدعبكم من قبر جزيكم تسفي قبر قال جزيكم ما تخلنا عقد ما تسمو دلنا حسابات كنا سلاسل دات ملا لا نخزتي winner maybe not بزح مساي قبر كانت قوانيها but I'm glad you think there was substance of yes قرب حساب نيرلك تحس المغانكا So, كلتا نقرات سلام هانان كلتا نقرات كم take away كتو قبرون دمني we can control everything that goes into our mind بفتاونا ناين also كف حساب دمت سقاو باهري سقاو شو عاد ساعتها بنفسنا يتسان حسل زي نقهو بتحقواس نحر جميرنا يا بتن حنا ندلي ترز تجميرنا يا وطاتم كون نخ تقدامي تزيانير تخليتها بنا بنتصل كن حسب كن جمر كن قال لنا بكريتيزم قال لك نفرح يا بلنا مخنيات عقان استخاخت كون دقبرك تلم دتات قاد امر تسب ما عدد بلا كان غير يكون لنا اشتي حواتنا ها كم نكبر نتابع عملنا قال كم زبالكم قال لك زي خريكم على المسلين مش دك اي جيم جميرنا نسنجلي فناني دكيسن انا دما هل حزني 4 ساعات مرو زيا تا جيم تا بازل شما خازيا تيفل بازل تبال كم ستري و فليت ان حابين وان مثلا بدحريان كستاكي قبرو سو زين نبزي الله اكو الله زين كقبرني مسخم دا على الحزمر مودا اخواني رقم الحج زيا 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 جن زينون هلو اخونا زيا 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 جن اي دونت ثينك كرخ بندقل
وي كانو كو مستساخ من رينا مالتي تاع الحبينا وين اغيلواني كم زمسل زي ناي summer breaks لازم حجي a lot of sport a lot of games بزعبا جنزب انتاي مخانو كاب حجي تحزنكم محرو اللوا خمي قرن ما نشك قبرو خمز اللوا المونوبولي تفلطوان عرفونكم تون نزا جيم تفلطوا This is a wonderful opportunity for kids to learn بزعبا ندهر زي بلكم كونكم ابقزا بليس جزوا I strongly recommend this I wish كابزغو لزتا قبر اللي Alian Dugafin. Honest, I had a lot of support, Cabo Boy. The time of the time of booze. You would think, Muluk, okay, the Kibbutz Hazek, Hagazita Gerle, growing up, Cabo Boy, man, I'm forever grateful. Good. Hantanagar Tatarfani, Zawa Ganzas never and Reddit. It took me like 7 years, but I discovered Nogo was a Jolo Hoder Jamality. ودي انا انتويد نبرت ارسنازي اخال ارستيا مزرت اساسر تفوت يومش نخن نبر قال انا قال كنشيت علينا قال لنا قلبتنا قال لنا فلتتنا قال لنا طببنا قال لنا غزينا قال انا قرس خشيت علينا ما يقد كن نبر نحكوينا اتاو خلونا نحكوين جي دبزحنا على حبره السرنا نقدخ بهالكولو انتايد مثلنا دو كنت قفت نبرت شيت رايد مثلنا Then, whatever you do, you're in a business. صراحة إني عندي حكون كمالتي. غزيعاتي قاتب، التذكاري قاتب، قلبتكاري قاتب، تبكاري قاتب. Whatever you do, you're solving a problem مالتي. بمن صرت تفوت هذا الله خشجر، بمن صرت تقرب هذا الله خكربك، أتاوي هالوكا. أجدك أنا كاب مجمع مرات حزم كم من هذا الراديو. They have clear understanding. نفسهم كم يورزي قبروا. نفسهم تعينت كبري هو. ويكأن نفسهم بخمية دالوا شجرنا يفتح أقممسي بمن صرت للو أمرأي كاب حجة حزم كم يقرم صار له أتلتس ديم قوانز داليو إنفسترز ديم قوانز داليو ميديكال دكتورز ديم قوانز أسك whatever they choose to do with the end game أبو أمرهم أبكن دساد دبزحنا سبعة سرح مسكرنا دوم وزنا سوسمين بوستون لنا مينيمام ويج نقفل وي ببلاكس لنسرح تاكس لزين نقفل الحمد لله مثلنا يقومون نحنا كندي يكون نواجهنا بفلاك كم حبرة تسب تجوهاتنا أبصرح نحر حزنا ينفعتنا بزح زين وسر حدا نقدر كل ما الخسابات قال يكون أزينا بزح نقدر كنا بركة نقدينا جن حدا مانجر بمسكاي وصلنا الكمالتي مانجر كاي يكون نسوا بيدوي عميل كاي مهني تسقى تدخبر أنا قدرت ننتبه لها جزي خان كل بدك نحر كلام مويا قال زي بالكمالتي سجن بتن كنت أرجن زبي جزء كمالتي my wish ناتي باكي دكاين ناتن كل علم اللون سبات فتشوم مسرح تبهال نخي كودي ناتو مسرح كهلوم تقعد سيرم نخي سرحو مالتي سرح كي كودو خبل كونخو تقعد سيرم نخي سرحو انتايدا ناتو مسرح كهلوم بلامبرز ديم كونو ميكانيكس ديم كونو ناي construction experts ديم كونو whatever it's good ناتو مسرح كهلوم ناتي باكي young scientists تبهالو حج عرفت وسيدنا لنا قاب سبتمبر مودة عن جمرينا كل علوني they understand كندي مغان واقوم كاب حجي جميرا مالتي سلازي تدمر تصوات ابا بمن تصرت تسنك فتح ودخو لشقر يخون السقاء انت اما تخاب شقر مفتاح عند حركوينو تتوى قنزب it doesn't matter كندي قنزب يخاطو انتو مغنياتو حدا نابل بخاق عرب عدو خانو نقر يخاط قبر لخا كالايكا the bigger problem you solve or the more problem you solve the more money you make is a principle زيان خانو ردو ام ندك انا ايتي تعري so I spend 5-3 I'm full time father full time حجت مرت سلازيلة every activity كابتا برد ولا لا سقاب نايري كاس غزين I to I miss the case of no, that's my biggest investment yeah اب فارمس خيدة ويا هوسبيتال خيدة بزيا كنزاب كقبر خلني ريغا ون قن no money can buy نتن انا وامر انكسر ازدقال بيت مرتات ندك ايك مهر لا يكون انتن عليهم دلو سقاب شال شاك فلقال دبتسحا of course مبعتا وتمرت دلاي دهري قن ناي قدن ناي قدن it's nothing not كمن ايه غزاي دكنا كابانا ده حشنا وران خون خون نبرو دهلوم أمرات حساسة بان لمتات النقاء رمالتي so نزيع جيم كود هلقت حزن انتاي
نبعلي دي قبره نبعلي دي فلطن نكونو قبره هبلا ناي كلاني I'm trying to discipline myself حدش نقر كمهارة لني وريد نغمز دا قبر كي كنكون عابي يعني discipline نقمارة بوي مسمار عرض بلن نيرو غاب قال أراريم تي and I hated it so much جن it made me who I am لو ما عندي نفسي قاتي ايه افتا دي فتوى قزي انت دي فتوى قلن فتوى غير نخسر رح يعكزن مالتي so بزعبه دكنا اينا نسينا يتزربا لومي جن ما عطار استاد تنكيفنا اي تحاجلي تنكيف ندار كوين بعد ابلو بيك عربا سلد غوان از نگر دوما I think I enjoy talking about it اب انستغرام فولو ندهر ديت غوبر كونكم فيسبوك سكا حج فولو ديت غوبر كونكم بليس فولو مي and help me spread it share بمكبار نقالوت سبات ونقنا اقحو حقزني تصعريغن كينيو دقاي ناي امامي at least كاباي حمشت عمت بعصرت عمت بعدمت نقص سبات انز دخانكو دخانكو يتدخمو انز ودقو ويتودكو كفتا انز اللخوا خجمورو تقوليو so easy كفتا انز اللخوا like I wish could made it on حسابكم إلخ نقرا نزغ ألتا زل I wish could made it تسرد جسد كندو عبر كتو عب هواتو ساريحس مرد سمو I can guide you كبلا ندخ ألتا زل مشالو أنا دمني أزنا باركو نقر يدقى بردو لغو قناع You can only take the horse into the river You can't make it drink أنا خا I can only provide the opportunity guide نغ قبر وعاومين خبر كتو سقاب كم زاج سخم تقبلوا لهم سن الكاب مسمع نجزار سخم بيزان بموسى من مخاني في ديتكم لهم so زاوية رقدمو نبارة قدكنو مسخم سلدم سخم أزي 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 دسيلن الله and I hope نسخم كان نيشتين نجارون تخون تتكم وسيركم كتكونو كل جزار كله كم زي سلد فلت كمهر ترعيكم كم زارب كزارب كله غنب عليك أبو زعنا قر سلد مهاري بني عطب بعمق أدنا حسابك بتصح سلد حق زاني so I'm taking care of me for you guys I hope that makes sense صباح ندا أولتم كدول ليت فتن دول لهم صباح دهر ساعة شو عطر لكزي I can speak to a lot of you guys جي كن ساعة أربعة تقريبا لا and ناي ساعة حموش تنفر عن تساعة يلن مالتي أربعة ساعة أب جيم حليفو قرب دونغ يختصي مالتي أمو بيس أبي تليفون نمبري عند حرزي بلكم كوينو it's 0 شوعات حامشة شوعات حامشة كلتة كلتة شوعات كلتة سلستة كلتة سينو بات صحف اللون بليس تسيف كالي سلت سنح خالات كامس لنتا نمبري I'll wait for you guys to catch it. Zero شوعات حامشتة شوعات حامشتة كلتة كلتة شوعات كلتة سلستة كلتة. عبد ويم عبد مسج انترنت سيفكم على تيك توك ون you can find my number abo links لازم لكم ناي تيليجرام ناي واتساب we're gonna catch each other مالتي نزمت زلو ورحي زكاب زخبلو صنعه عزيز تفلي افتا انا زقبرو زلوخو ابسنا مازاب زت امتا سبات فلطة من قزيو من بمهاب كمي قربنا كال سب شقر كفوت حيقولو بو منصر شقر مفتاح خاخ مي قرب اثاو يوم كاها بتي يقولو دبلنا بيزنس مور لالني مساي جر بعد الشعين شو عتم يتن سبات بتحنا لنا بس هكا غير نايم مالتي اي ثينك لاست ناتي ابلود تو غور كوبا فيديو ندير رقمو جي ز باي باي شكور غري لو رزق وادلو كندي سب لا لش عندنا 407 شكور حزوام زنبره تصاطل زنبرم كوليسترول زنبرم انا وابرون بمقيار اب كند مدهاني دهوم مغب بمحب بزح شكر نفتحلنا مالتي سو حكمناوي موياي نار حبرت سب نمصا أنا يتكم سمي تقومو مالتي so كومي interested لكم أنا اسمو قباركو أب غزاي كوين أخسر رحمة دولوخو حدش نقدر نتم حركو تبلو ناب edX وين نابزم كولم صنح كورسون دو سارا يليكمني نهانا program سارا أنا كورسات هالو بعلي جمهورو مالتي you can join me and نزنق تقبرو أب
قال قال أنا أفريقيا هجرت عند الله أفريقيا عند حرارة لكم بيت سبكم زغول لكم قال تري كوين مالتي أب أوروبا كندا أستراليا أمريكا زلكم كن you can join me مالتي so أنا personally I'll take 50 people نسأل استوره دخون مسايك جو يكسرحو أب نفسهم كسرحو وبيلهم كان خالص بعد كقول قول عدل كبير زيا it's a sneak message تصبح كم حلال فانير إن last day نيز واحد سلاز غنت أو لما أنت بعد تصبحي already لما أنت سلاسان حدني Okay, so it's good timing. So not only interested in the local, Msaik Azam Sohum, I think he deserve to know this. At the Timurti, Msinam Azar Tasasari, and Harry Ramohan Kumnate video tap before and after Abzariakum. Kamzi Tri was a Lohum. بزح سبعت نقيرو كم زم نقيرو نخبطحو دنا ورم حدر حمامات نخالي أما جاقبا مخرب مهاب نسم شكرا كفت حلم كل خاب كنا فارماس ويا هسبيتال كيد أتاوز جبر فلت أتاي بمشات أتاوي جبر مالتي الجزء كم زعينت نقيرو نخرهو نخبطحو كاب حدر حمامات نهار قلا قدو مصري واندو لهم they don't look the same we've got more than 400 oh by the way بزعب عن توين باز نبرنا unseen wall first باز نبرت نيكاريموس of the mountains زي من فسايت مزعقيا تيوفين the reckless انترا راح يكون مانترا بيكو ما تسبو so كم زين اخو قابري يحق زام مالتي نسغم نزي بسنا ما ازا كمي قرسب شقر خفتح يقل عب كنت مداني توسد نورمالي زي حجي كوتشي ام سايت سيجاري را شجرا فتحان خالص شجرا مفتحت حق زمان لا مالتي بفلاي بقزفت شجر ويحضر حمام زنبوركم شجركم كنت فاتح مو نوعو شعود طببتي نخالو سبع شجر ما مفتحت وفرو مالتي يوردا از انذر كوتش يا سنو از انذر كوتش مسبعل بيت اكيد دون مالتي كمزي مسلم يرم كرم حجي شقا غالتي ممزي لما لو مالتي بيلول از انذر كوتش Simon, Aaron, the Adlat is open for anyone and everyone. Interesting, I don't know if I'm going to go to Perdo. Okay. So telephone number abzia message na TikTok interactivekum le follow yakum le khomsh message interactivekum le number ek sedelkum yebu wake up na te profile bu mahat number ek tlqbot bol yakum ba 57 na yba hak ab nfsom ksor hzdali aqman bi ma'bai atawi om hi wotom kama arar hzdali ta nedelen tomokro msay bi qara bam sektor hzdali 7 ndahrali this is your chance take it قدمي أبدا ربع موت سعي مالتي okay you will work so hard أب نفسكم كما بصرح خيركم تقطوا مالتي so 45 minutes every single day كتوب نيهم and that will change so much ترى كوميت لكم غيركم already مسايد صنع سوات كنو برخم غولي أم تلوات سحوا مؤيرو and this is your chance to build business this time business opportunity offered قبر دلوهم كبدت كتو سغوت كنو سغالي كنو I'm giving you a business opportunity. مساك صرح مالتي رديتكم بمعباينة قال سبش قرام مفتاح تعميتكم صرح زيات مثل لو عمليتي سسنايو وطوم تصليتي أبصليتكم محسابنا طوم نفع ديكونا سقع نركبوكم مالتي اوكي نبرخوتكم بايفنا